أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب تطهير النجاسات. الفصل الأول. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا شرب الكلب في إناء أحدكم فليغسله سبع مرات. متفق عليه. وفي رواية لمسلم: طهور إناء أحدكم إذا ولغ فيه الكلب أن يغسله سبع مرات أولاهن بالتراب. مانا بۇ نىجاسەتلەرنى پاك قىلىشنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. يەنى شۇ كىتابنىڭكى دەرسىنى ئوقۇپ، ھازىر ئەمدى كىتابۇ تاھارەت دېگەن چوڭ بىر بابقا كەلگەنتۇق، يەنى كىتابقا. ئۇ باش تەرەپتە تاھارەتنىڭكى ئۈستىدە ئاز قانداق پەزىلەت بولىدۇ، سۇندۇرىدۇ، تاھارەتنى كىچىك ۋە چوڭ تاھارەت دېگەنىدۇق. مۇشۇنىڭكى ئۈستىدە يەنە توختالدۇق. ئۇنىڭدىن كېيىن تاھارەت ئالىدىغان سۇنىڭكى ئۈستىدە. ئەمدى ئۇنىڭدىن كېيىن ھازىر ئەمدى نىجاسەتنى پاكىزلاشنىڭكى بابى. يەنى نىجاسەت. ئەمدى نىجاسەت دېگەننى بىلىمىز. نىجاسەت. نەجەسە يەنجىسۇ. نەجەس دەيدۇ. يەنى پاسكىنا نەرسىنىڭكى ئۆزى شۇ ئۇ. ئەمدى پاسكىنا بولغاندىن كېيىن ئۇ پاسكىنا نەرسىنىڭكى ئۆزى ئىنسانلارغا زەرەر قىلىدىغان نەرسە، يەنى ھارام ئىشلىتىش ئۇ نېمە دېگەندەك. ئانداق بولغاندىن كېيىن بۇ نىجاسات، ئۇ نەجەسۇننىڭكى، يەنى جەمئىيسى بولىدۇ، جەمئىي كەلتۈرۈشى. چۈنكى پاسكىنا نەرسىنىڭكى تۈرى ناھايىتى جىق بولغاندىن كېيىن، شۇڭا بۇ يەردە نىجاسات دەپ مۇنداق كەلتۈرگەن گەپ. ئەمدى ئىشلىتىشتە نەجەسۇن ۋە نەجىسۇن. نەجەسە يەنجىسۇ نەجىس. نەجەس مەسدەر بولىدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئەمدى نەجەس ۋە نەجىس دەپ ئىككى خىل نەرسىنى ئىشلىتىدۇ ئەمدى، ئىككى خىل شەكىلدە. ئەمدى نەجەس دەپ كەلگەن بولسا، ئۇ چاغدىكى ئۆزىدە ئاشۇ ئەينى، يەنى پاسكىنا نەرسىنىڭكى ئۆزىنى نەجەس دەيدۇ ئەمدى. نەجەس، يەنى شۇ گەندە، قىغ دېگەندەك، ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىنى، ئۇنى نەجەس دەيدۇ. ئەمدى نەجىس دەپ كەلسە، ئۇمۇ پاسكىنا، بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ئۇنى پاسكىنا دەيمىز. بۇ نەجىس دېگەن گەپ، بۇ ھېلىقى ئۆزى باشقا بىر پاسكىنا نەرسىدىن پاسكىنىپ كەتكەن ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىنى نەجىس دەيدۇ. ئەمدى ئاشۇنداق كۆپىنچە ئاشۇنداق ئىشلىتىدۇ. بەزىدە ھېلىقى تېگىشتۈرۈپ ئىشلىتىدىغان ئىشمۇچۇ بار. شۇڭا ئىبارەت ئوقۇش مەسىلىسىنىڭكى ئۆزىدە ئاشۇ يەردىكى مەزمۇنغا قاراپ نەجەس دەپ ئوقۇش كېرەكمۇ، نەجىسمۇ؟ بۇنىچۇ نېمە قىلىش كېرەك؟ بىلىش كېرەك. يەنە بىرسى ئاندىن كېيىن تەتھىر. ئەمدى تاھۇرا يەتھۇرۇ. تاھىرۇن دەيدۇ، پاكىز بولدى، سۇلاسى مۇجەررەت، بۇ لازىم. ئەمدى تەھھەرە يۇتەھھىرۇ تەتھىر. بۇ پەئەلە يۇپەئىلۇ بابىدىن بولغان مەسدەر. يەنى پاكىز قىلىش، پاكىز بولۇش ئۆزلۈكىدىن پاكىز قىلىشقا، يەنى ئىككىنچى بىر ئادەمنىڭكى، مانا بۇ ھېلىقى بىر يەرگە ئاشۇ پاسكىنا دەپ قارالغان نەرسىنىڭكى ئۆزىنى يوق قىلغان بولسا، ئۇ چاغدا قانداقلا بولسۇن بىر نەرسە ئىشلىتىش، يا سۇ ئىشلىتەمدۇ، يا باشقا بىر نەرسە قىلامدۇ، يەنى شۇ ئارقىلىق ئەمدى پاكىز قىلغان نەرسە نېمە دەيمىز ئۇنى؟ تەتھىر دەيمىز ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا ھازىر، مانا نىجاسەتنىڭكى پاكىزلەش. ئەمدى شەرئىيدە نىجاسەت ئىككى. بىرسى نىجاسەت ھەقىقىي، يەنە بىرسى نىجاسەت ھۆكمىي دەيمىز. مەسىلەن، نىجاسەت ھۆكمىي دېگەن تەرىتى يوق ئادەمنىڭكى ئۆزىنى شەرئىينىڭكى ھۆكۈم قىلىشىچە بۇ پاسكىنا ئادەم، ئۇ ئادەمنىڭكى قۇرئان، ناماز ۋە ھاكازا بىر نەرسە قىلىشقا بولمايدۇ دەيمىز، شەرئىي تەرەپتىن بۇنى پاسكىنا ئىكەنلىككە. شۇنىڭدەك، ئېھتىلام نېمە؟ شۇنىڭدەك جۇنۇپ بولۇپ قالغان ئادەمنىمۇ نېمە دەيمىز ئۇنى؟ شەرئىي تەرەپتىن بولغان بۇ نەجىس، يەنى ئۇ پاسكىنا دەپ قالىدۇ. ئەمما ئۆرپ-ئادەتتە، بۇ نېمىدە ھېچقانداق بىر نېمە ئەمەس، پاسكىنا ئەمەس. بۇ ھېلىقى ئەنە ئۇ تەرەت سىندۇرسا نەدە پاسكىنا بولىدۇ؟ يەنى ئىستىنجا قىلىپ يۇسا ئۇ بەدەنلىرىنىڭكى قولى، يۈزى ئۇنداق پاسكىنا بولغان نەرسە يوق. ئەمدى نىجاسە ھەقىقىي دېگەن، يەنى ئەمەلىيەتتە ئىنسانلار ھەم شەرئىيدىمۇ، ھەم ئىنسانلار ئەمەلىيەتتىمۇ پاسكىنا نەرسە بولغان نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ ھەقىقىي پاسكىنا، يەنى نىجاسەت دەيمىز. ھازىر ئەمما يەردە ئەمدى، ھەقىقىي نىجاسەت بولغان نەرسىنى، مەسىلەن، ھەقىقىي نىجاسەتنىڭكى پاسكىنا نەرسىنىڭكى ئۆزى، مەسىلەن، قاتتىق بولىدۇ، سۇيۇق بولىدۇ. مانا مۇشۇ ئىككى خىل شەكىلدە بولىدۇ. قاتتىق بولغىنى ئەنە شۇ گەندەيۇ، نېمە بولىدۇ؟ يەنە بىر نىجاسەت بار، ئۇ سۇيۇق. مەسىلەن، سۇغا ئوخشايدىغان، مەسىلەن، ھاراق دەيمىز، سۈيدۈك دەيمىز. مانا بۇ خىلدىكى نېمە بولىدۇ؟ ئۇنىڭدا نىجاسەتچۇ بولىدۇ ئەمدى. ھازىر مانا يەردە ئەمدى نىجاسەتنى پاكىزلاش دېگەن بۇ مەنىۋى تەرەپتىن بولغان، يەنى ھۆكۈم تەرەپتىن بولغان نىجاسەت ئەمەس. يەنى ھەقىقىي ئەمەلىيەتتە راست بولغان، ئۇنى بىلگىلى بولىدىغان، ئۇققىلى بولىدىغان، تۇتقىلى بولىدىغان بىر نىجاسەتلەر بار يەنى. شۇ نىجاسەتلەرنى، مەسىلەن، گەندە، ئاشۇنداق، تېزەك، ئۇنىڭدىن باشقا، يىرتقۇچ ھايۋانلارنىڭكى شولىسى، ئاغزى تېگىپ قالسا ئۇ قانداق بولىدۇ دېگەنلىدەك، مانا مۇشۇنداق نېمە بار، ئۇ پاسكىنا نەرسە بار، بۇنى قانداق پاكىزلايمىز؟ ئەمدى ئۆرپ-ئادەتتە پاكىز بولغان، پاسكىنا بولغان نەرسىمۇ يەنە بىر خىل بار. مەسىلەن، كىر مەسىلىسىنىڭكى ئۆزىدە. بۇ ئۆرپ-ئادەتتە، يەنە بىر ئادەم كىرىپ كەتسە، كىيىم كىرىپ كەتسە، ئۇنى پاسكىنا، ۋاي، يۇمىساق بولمايدۇ دەيمىز. ئەمما ئۇ شەرئىي تەرەپتە ئۇ نېمە ئەمەس، ئۇ پاسكىنا ئەمەس. يەنى چۈنكى ئادەمنىڭكى كىرىپ كەتسە، بەدەنلىرى يا كىيىملىرى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭدا نېمە ئوقۇيمىز؟ ناماز ئوقۇيمىز. ئۇ ئۆرپ-ئادەتتە ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى پاسكىنا دەيدۇ. بۇ بىر خىل نېمە. ئەمدى بىز بۇ يەردە، شەرئىي تەرەپتىكى بولغان ئاساس ھۆكۈمنى بىلمەكچى بولغاندىكىن، بۇ يەردىكى نىجاسەتنىڭكى ئۆزى شەرئىي تەرەپتە بەكىتىلگەن ھەقىقىي نىجاسەتنى نېمە قىلىش؟ ئۇنى پاكىزلەش. بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئىچسە ئىت سىلىنىڭكى بىرىڭلىنىڭكى قاچىسىدا. سىلىنىڭ بىرىڭلىنىڭ قاچىسىدا بىر ئىت ئىچىپ قويۇپتۇ سۇنى. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، يۇڭلار سىلەر شۇ قاچىنىڭكى ئۆزىنى يەتتە قاتار يۇڭلار دېدى، دەيدۇ ئەمدى. بۇ بىر مۇتتەپەقۇن ئەلەيھ بولغان ھەدىس. ۋە ئىمام مۇسلىمنىڭكى رىۋايىتىدە، سىلىنىڭكى بىرىڭلىنىڭكى قاچىسىنىڭكى پاكىز بولۇشى قاچانكى يالاپ قويسا، يەنى شۇ قاچىدا ئىت يالاپ قويسا، شۇكى يۇغاي، شۇ بىرىڭلار شۇ قاچىنى يەتتە قاتارچە يۇغاي. ئاندىن پاكىز بولىدۇ. مانا بۇ يەتتە قاتارنىڭكى بىرىنچىسى مانا توپا بىلەن يۇسۇن. ئاندىن كېيىن نېمە بولىدۇ ئۇ؟ مانا پاكىزچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ نىجاسەت. نىجاسەتنىڭكى ئۆزى ھارام بولغان نەرسە بولغان بولغاندىن كېيىن بۇ قاتاردا ئاندىن كېيىن ئۇنىڭكى شۇ ھېلىقى ھارام نەرسىنىڭكى ئىچىدىن چىققان نەرسىنىڭكى ئۆزىمۇ ۋاسىتە بىلەن يا ۋاسىتىسىز ئۇمۇ نېمە بولىدۇ؟ ئۇمۇ پاسكىنا بولىدۇ. مەسىلەن، ئىتنىڭكى ئۆزى ئۇ ھارام. ھارام بولغاندىن كېيىن بۇنىڭكى ھېلىقى تۇمشۇقىدا ئەمدى شۇ چىشىدا، مانا شۇ ئاغزى ھېلىقى، تىلىدا يالاپ، بۇنداق بىر سۇنىڭكى ئىچىشىنىڭكى ئۆزى. چۈنكى ئۇ ئىتنىڭكى ئاغزىدىكى تىلىدا مانا يۆللۈك بار. ئۇ يۆللۈك نېمە دەيمىز؟ شويلىسى دەيمىز. شۇ شويلىنىڭكى ئۆزى بۇ نەدىن چىقىدۇ؟ ئىتنىڭكى گۆشىدىن. يۆللۈك نېمىدىن؟ ئاشۇ، ۋاسىتە بىلەن، يەنى شۇ خىمىيەۋى نېمە ئارقىلىق بۇ يەردىن چىقىدۇ. چىققاندىن كېيىن بۇ پاسكىنا نەرسىنىڭكى ئۆزى، مانا، سۇنى ئىچكەندىن كېيىن ئۇ سۇغىچۇ تېگىپ قالىدۇ، ئەمدى ئىچسىمۇ. تېگىپ قالغاندىن كېيىن ئۇ نېمە ئۇ؟ نىجاسەت، يەنى پاسكىنا. مانا شۇ جەھەتتىنچۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە، پاسكىنا نەرسىنىڭكى ئۆزى ئەمدى، ھەقىقىي پاسكىنا نەرسىنىڭ ئۆزى، مانا ئەينى نىجىس بولىدۇ. بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا مانا ئوخشىمىغان كۆز قاراش بار. مانا بۇ نىجاسەتنىڭكى نېمىسى ئىنسانلار، مەسىلەن، ئىنسان ۋە ھايۋاناتلارنىڭكى مۇشۇ تېزەك دېگەنلىدەك، سۈيدۈك دېگەنلىدەك نەرسىنىڭكى ئۆزىنى ئۇ نەجىس. ئۇنىڭدىن ھېچقانداق نېمە يوق، ئۇنىڭدا ئىختىلاپ يوق ئاساسەن. بۇنى ھەممىنىچۇ يۇمىساقچۇ بولمايدۇ. ئەمما يۇيۇشنى پاكىز قىلىش مەسىلىسىنىڭكى ئۆزىدە ئاشۇنداق جىسمانىي ماددىي بىر پاسكىنا نەرسە بولغان بولسا، ئۇ نەرسە قۇرۇپ قالغان بولسا ياكى ئۇ نەرسە مۇشۇ ئۇگىلاش ھەم سۇ بىلەن يۇيۇش ئارقىلىق نېمە بولىدۇ؟ پاكىز بولىدۇ. ياكى سۇ بىلەن يۇساقمۇچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى شۇ ھايۋانلارنىڭكى ئىچىدە يەنە بىر خىل ھايۋان بار. يەنى ئىككى خىل ھايۋان دەپ ئاتىلىدۇ. بىرسى ھارام بولغان ھايۋانلار بار. گۆشخور، يەنى يىرتقۇچ ھايۋان دەيمىز. مەسىلەن، مۇشۇ يولۋاس، ئېيىق، كېيى، نېمە دېگەنلىدەك. مانا بۇ يىرتقۇچ ھايۋانلارنىڭكى ئىچىپ قالغان، ئاشۇ نېمە قىلىپ قالغان سۈيىنىڭكى ئۆزى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بۇ ھارام. شۇنىڭدەك باشقا مەزھەپتەمۇ ئۇ ئىچىپ قالغان سۇ بىلەن تەھارەت ئېلىش ئۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى گۆشىنى يېيىلىدىغان ھايۋانلار بار. گۆشىنى يېيىلىدىغان ھايۋانلار، مەسىلەن، قوي، كالا. بۇنىڭ كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە ئۆلىمالىرىمىز بۇنىڭدا ئىختىلاپ قىلىپ، مانا گۆشىنى يەيدىغان ھايۋانلارنىڭكى ئىچىپ قالغان سۈيى بولغان بولسا، ئۇ پاكىز دەيدۇ. بەزىلەرلىرى پاسكىنا دەيدۇ. ئۇنىڭدا تەھارەت ئېلىشقا بولمايدۇ دەيدۇ. مانا مۇشۇنداق نېمىلەر بار، ئىختىلاپ بار. ئەمما شۇنىڭ ئىچىدە مانا بۇ ئىت بىلەن توڭگۇز بار. بۇ ئىت بىلەن توڭگۇزنىڭكى مەسىلىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە توڭگۇزنىڭكى ئۆزى زادى ئەينەن ئۇ نىجاسەت. پۈتۈن نەرسىنىڭكى ئۇنىڭ ھېچقانداق بىر پارچىسىنىڭكى ھالال بولىدىغان بىر تەرىپى يوق. ئەمدى ما ئىتقا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق ھەدىس بولغاندىن كېيىن، ئۇ قالغان ھېلىقى يىرتقۇچ ھايۋانلارنىڭكى ئىچىدىن ئۇ چىققان ھېلىقى ھۆكۈمگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. قالغانلىرىنى ئەنە ئۈچ قاتار يۇساقچۇ پاكىز. مانىڭ كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرى بار. مانا بۇ ھەدىسكە ئاساسەن يەتتە قاتار، يەنى ئۈچ قاتار ياكى بەش ياكى يەتتە قاتار مۇشۇنداق نېمە قىلىش كېرەك؟ يۇيۇشچۇ كېرەك ئەمدى. ئەمدى بۇنىڭدا شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز مۇشۇنداق ئىتنىڭكى يالاپ قويغان، ئىچىپ قويغان سۇ قاچىنىڭكى ئۆزىنى پاكىزلەشتە مۇشۇ ھەدىس زاھىرىغا قاراپ يەتتە قاتار يۇمىساق بولمايدۇ دەيدۇ. ئۇنىڭ بىرىنچىسى توپا. مۇشۇنداق قىلمىساق بولمايدۇ دەيدۇ. يەنە بەزىلەر ياق، بىر ئىككى قاتار، ئۈچ قاتار يۇساقمۇ، ئەگەر پاكىز بولىدىغان ئىش بولسا، ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يەتتە قاتار يۇسۇن، بىرىنچىسى توپا بىلەن بولسۇن ياكى ئاخىرى دەپ مۇنداق دېيىشنىڭكى ئۆزى ئۇنى پاكىزلەش. پاكىزلەش بولغان بولغاندىن كېيىن، بۇ يەردە سان نېمە ئەمەس. يەنى پاكىز بولغان قەدەر ئامال بار. مانا شۇ ھەدىستە دېگەندەك ئۈچ، يەتتە، مۇشۇنداقچە نېمە قىلسۇن، يۇسۇن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ۋەلەغە يەلىغۇ. ۋۇلۇغ دەيدۇ، يا شۇ ھېلىقى قاچىدىن بىر سۇنىڭكى ئۆزىنى بىر ھايۋان، ئاشۇ تىل ئارقىلىق تىلىنى ئاشۇ ئىچىگە تىقىپ، مۇشۇنداق ئىچكەنلىكنىڭ ئۆزىنى ۋەلەغە، يەنى يالىدى، ئىچتى دېگەن گەپ. ئەمدى بۇنىڭكى بىرىنچىسى توپا بىلەن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. توپا بىلەن دېگىنى بىرىنچىسى ئاشۇ قاچىنىڭ ئۆزىنى توپىدا ئاشۇ سۈركۈپ، ئاندىن كېيىن ئالتە قاتار نېمە قىلسۇن، ئۇنى سۇ بىلەن يۇسۇن دەيدۇ. يەنى بۇنىڭكى نىجاسەت ئىكەنلىكى بەك ئېغىر دېمەكچى. وأنه قال: قام أعرابي فبال في المسجد فتناوله الناس فقال لهم النبي صلى الله عليه وسلم: دعوه وأهريقوه على بوله سجلا من ماء أو ذنوبا من ماء فإنما بعثتم ميسرين ولم تبعثوا معسرين. رواه البخاري. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، تۇردى بىر ئەرابى. ئەرابى بىر ئادەم تۇردى. ئەمدى بۇ رىۋايەتنىڭكى ئۆزىدە مۇشۇ ئەرابى، سەھرالىق ئەرەب دېگەن گەپ ئەرابىنىڭكى ئۆزى. بۇ ئەرەبۇننىڭكى جەمئىسى ئەرابى ئەمەس. بۇ ئەرابى يەككە، يەنى مۇپرەت مەنىدە. بۇ ئەراب دەيدۇ. ئەراب دېگەن بۇ ئاشۇ سەھرالىق ئەرەبلەر بولۇپ، ئاشۇ يەردە ھېلىقى تۇرىدىغان، ھېلىقى يېزىلاردا، چۆل جەزىرىلەردە تۇرىدىغان ئەرەبلەر. بۇنىڭكى مۇپرىدى يوق. شۇڭا ئەرابى دېگەن بۇ يەردە يا نىسبەتنىڭ بېرىشنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە مەنىدە؟ يەنى بىر دانە ئەرابى دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە سەھرالىق ئەرەبلەرنىڭكى ئۆزى ھەم ئەرەب بولمىغان مىللەتلەرنىڭكى ئۆزىنىمۇ شۇنداق دەمدۇ، دېمەمدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئىستېمالدا پەقەت ئاشۇ ئەرەبلەرگە ئۆزى قارىتىلغان گەپ، ئەمما ئەجنەبىي بولغان مىللەتلەر، ئەرەب بولمىغان مىللەتلەر بولغان بولسا، ئۇ چاغ ئۆزى بۇنى كىرمەيدۇ دەيدۇ، بەزىلەر كېلىدۇ دەيدۇ. يەنى ئەرەب دېگەن گەپ، مەسىلەن، ئەرەب دەپ كەلسە، ئۇ، يەنى ئەرەب ئەمەس بولغان ئەجەمىي بولغان مىللەتلەرنى نېمە قىلمايدۇ، ئۆز ئىچىگە ئالمايدۇ. يەنى ئەرەب مىللىتى دېگەن، يەنى ئەجەم بولغان مىللەت ئەمەس دېگەن گەپ ئەمدى. ئەمدى بۇ يەردە، بىر ئايلىق بىر ئەرەب، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كېلىپ، نېمە، مەسچىتكە كېلىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ سەھرادىن كەلگەن ئەرەبكەن. شۇ سەھرادىن كەلگەن ئەرەب شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كېلىپ، مۇشۇ مەسچىتكە كىرىپ ناماز ئوقۇپ، مۇشۇنداق قىلىدىغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ مەسچىتتە تۇرۇپ، ئۇنىڭدىكى بۇ ئادەم شۇ ئەسلى يەمەنلىككەن، بۇ يەمەنىي دەپ ئاتىلىدىغان ئىسمى زۇ خۇۋەيسىرە دەيدىغان بىر نېمە بار، بىر ئەرەب، نېمە بار، ھەدىستىن كېلىدۇ، شۇ دەيدۇ. شۇ ئەمدى يەمەندىن كەلگەن بولغاندىكىن، بۇ يىراق يەرنىڭكى ئۆزىدىن ھەم سەھرالىق، ئۇ مەدەنىيەت دېگەن نېمە، ئۇ نەگە نېمە قىلىدۇ، ئۇقمايدىغان ۋاقىت ئەمدى ئۇ. قاندىكىن بۇ بېرىپ ئاندىكىن سۈيگۈسى كېلىپ كېتىپتۇ مەسچىتتە، شۇنىڭ بىلەن بۇ ئادەم كىچىك تاھارەت قىلدى مەسچىتتە دەيدۇ. ئاشۇ يەردە ئولتۇرۇپ مەسچىتتە يوق گەپ ئاڭلاپ نېمە قىلغاندىكىن، شۇ يەردە تۇرۇپلا مەسچىتنىڭ ئىچىدىلا، ئاشۇ جاي تۇرغان جاينىڭ ئۆزىدە تەرەت قىلىۋاتتى دەيدۇ، كىچىك تەرەت. تەرەت قىلىۋاتقاندىكىن شۇنىڭ بىلەن، تۇتتى. بۇ ئادەملەرنى، بۇ ئەرابىينى ئىنسانلار تۇتۇپ كەتتى. يەنى ئالدى دەيدۇ. تەناۋەلە دېگەن بىر نەرسە مۇنداق قولىدا ئاشۇنداق ئالغانلىقنىڭكى ئۆزىنى، سۇنۇپ بەرگەنلىكنىڭ ئۆزىنى تەناۋەلەت، يەتەناۋەلۇ، دەيدۇ ئەمدى. يەنى يەتكۈزۈپ بەردى، يەنى قولىدا دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن ئادەملەر بۇ ئەرابىيغا يەتكۈزدى. يەنى تىللاپ كەتتى. ۋاي نېمە قىلغىنىڭ، ۋاي قىلما، بۇ قانداق گەپ بۇ دەپ ھەممە ئادەملەر بۇ يەردە جار-جۇر ۋارقىرىشىپ بۇ ئاشتاقچۇ قىلىپ كەتتى. يەنى، ئەمدى ئېنىق ئۇ يەردە تىللىمىسىمۇ، ئۇ يەردە، «ۋاي بولمىدى، بۇ قانداق ئىشىڭ؟» دېگەنلىدەك مۇشۇنداق ئىشنى نېمە قىلدى. قىلغاندىكىن ئۇلارغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، «دەئۇھۇ.» قويۇڭلار، ئۇنى تەرك ئېتىڭلار، مەيلى كىچىك، نېمە بولسۇن، سىيىۋالسۇن، كىچىك تەرىتىنى چۈ قىلىۋالسۇن. «ۋە ھەرىقۇھۇ ئەلە بەۋلىھى سەجلەن.» ۋە تۆكۈڭلار سىلەر شۇ ئەرابىينىڭكى ئاشۇ سۈيدۈكى بار، سىيىپ قويغان يەرنىڭكى ئۆزىگە سەجلەن مىن مائىن. سۇدىن بولغان بىر قاچىنى ئەكىپلا، ئاشۇ يەرگە سۇنى تۆكۈۋاتساڭلارچۇ بولىدۇ، دېدى. ياكى سۇدىن بولغان زەنۇب دېدى. ئەمدى زەنۇب، دېدى، يەنى سۇدىن بولغان بىر ئۇمۇ بىر قاچا. ئاشۇ بىر قاچا سۇنى ئەكىپلا ئاشۇ يەردە چېلەكتەك، ئاشۇنى نېمە قىلىۋېتىڭلار، تۆكۈۋېتىڭلار تۆپىدىن، دېدى. ئەمدى بۇ يەردە سەجلەن دەيدۇ، بۇ ھېلىقى سىننىڭكى زىبەر، جىمنىڭكى ساكىنى. بۇمۇ شۇ چېلەككە ئوخشاش، مۇشۇ سۇغا دەيمىز، بىز چېلەك دەيمىز. مۇشۇ بىر خىل قاچىنىڭكى ئىسمى سەجەل. يەنە بىرسىگە زەنۇب دەيدۇ. زەنۇب دېگەن زۇنۇبۇن، زەنبۇننىڭكى جەمئىسى زۇنۇب كېلىدۇ، زانىڭكى پېشى بىلەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گۇناھلار دېگەن مەنىدە. ئەمما زەنۇب دەپ كەلسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە زانىڭكى پەتھىسى بىلەن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە بولىدۇ؟ بۇ سۇ بولىدۇ. بۇ، يەنى چېلەك، دېگەن مەنىدە. بۇ دالزالنىڭكى نېمىسى. ھەم چىمىن دېگەن مەنىدىن كېلىدۇ. مۇشۇنى ئەكىپ تۆكۈۋېتىڭلار، دېدى. پەئىننەما بۇئىستۇم، پەقەت سىلەر ئىبرىلدىڭلار. يەنى بولدۇڭلار. يەنى ئىبرىڭلاردا نېمىلىك ھالەتتە؟ مۇيەسسىرىن. ئاسانلىق قىلغان ھالەتتە سىلەر نېمە قىلىندى؟ مۇشۇنداق مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئۈممىتى قىلىپ، خەيرە كۇنتۇم خەيرە ئۇممەتىن ئۇخرىجەت لىنناس، دېگەن ئايەتكە ئاساسەن، مانا ئاشۇ ئايەتكە ئاساسەن سىلىنى ئادەملەرنىڭ ئەڭ ياخشىسى قىلىپ چىقىرىلدى. يەنى يەر شارىنىڭكى ئۈستىدە ياشايدىغان ئىنسانلارنىڭ ئىچىدىكى تارىختىن ئەڭ ياخشى ئىنسان قىلىپ تاللاپچۇ، مۇشۇ يەرگىچۇ چىقىرىپ سىلىنى بىر پەيغەمبەرگە نېمە قىلىپ قويدى ئەمدى؟ مانا سابىق قىلدى. ئانداق بولغاندىن كېيىن ھەم ئۈممەت قىلدى. ئانداق بولغاندىن كېيىن سىلىنى ئاسانلاشتۇرغان، ئىشنى تەسلەشتۈرگەن ئەمەس. ھەر قانداق ئىشنى ئامال بولسا ئاسانلا قىلىدىغان، ئاسانلاشتۇرىدىغان، تەسلەشتۈرمەيدىغان، ۋەينا پەلە ۋەلەم تۇباسۇ، سىلىنى ئاسانلىق، تەسلەشتۈرىدىغان بۇنداق ھالەتتە نېمە قىلىنمىدى؟ ئىبرىم. ئاللا ئۇنداق قىلىپ سىلىنىچۇ، ئۈممەتى مۇھەممەدىچۇ قىلمىدى. سىلىگە ھەرقانچە ئىش بولسا ئاسانلا قىلىڭلار. تەسلىچۇ قىلماڭلار. ئانداق بولغاندىن كېيىن سىلەر بۇ ئۇ يەردىكى ئاپىرىپ ئانىغا تەسلەشتۈرۈپ، ۋوي دەپ سىيىۋاتسا، ئۇ چاغدا ئاپىرىپ ئۇنى توختىتىمەن دېسەڭلار، ئۇنىڭ تەس كېلىدۇ. ئۇ چىقىۋاتقان سۈيدۈكنى ئاپىرىپ توختاتماق تەس. ئانداق بولغاندىن كېيىن ئۇنىڭ بىر ئاسان يولى بار. ئۇ ئاسان يولى قاۋۇ؟ ئۇ سىيىپ بولغاندىن كېيىن ئاپىرىپلا ئۇ پاكىزلايدىغان ئىش. ئانداق بولغاندىن كېيىن بۇنى ئاپىرىپ، سۇنى ئاپىرىپ، بىر چېلەك سۇنى ئاپىرىپ تۆپىدە قۇيۇۋاتساڭلار، مانا پاكىز بولىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى مەن تۆۋەندىمۇ ھەم بۇ ھەدىسنىڭكى داۋامى رىۋايەت قىلىنىدۇ. يۇقىرىدا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلسا، كەينىدە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمۇ شۇنىڭغا ئوخشايدىغان بىر ھەدىسنى يەنە رىۋايەت قىلىدۇ. وعن أنس رضي الله تعالى عنه قال: بينما نحن في المسجد مع رسول الله صلى الله عليه وسلم إذ جاء أعرابي فقام يبول في المسجد. فقال أصحاب رسول الله صلى الله عليه وسلم: مه، مه. فقال رسول الله صلى الله عليه وسلم: لا تضربوه، دعوه، فتركوه حتى بال. ثم إن رسول الله صلى الله عليه وسلم دعاه فقال له: إن هذه المساجد لا تصلح لشيء من هذا البول والقذر، إنما هي لذكر الله والصلاة وقراءة القرآن، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. قال: وأمر رجلا من القوم فجاء بدلو من ماء فسنه عليه، متفق عليه. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەنەس، شۇ ئارىدىكى بىز مەسچىتتە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە شۇ ئىدۇق. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتتە شۇ تۇردۇق بىر كۈنى، بىر ۋاقىتتا. شۇنداقلا كېلىپ قالدى بىر ئەرابىي. كەلدى دەيدۇ ئەمدى. ئەمدى ئەرابىينىڭكى كەلگەنلىكىنى ئۇ ئادەملەر بىلىدۇ. چۈنكى ئۇ مەدىنەنىڭكى ئەتراپىدا، مەدىنەنىڭ شەھەرنىڭ ئىچىدە كىشىلەر بولسا ھەممىسى بىر-بىرسى تونۇشىدۇ. ئەمدى ئۇ ئەرابىينىڭكى ھەم كېلىش، ھەم كىيىم-كېچەك، ھەم مۇشتاق شەكىل جەھەتتىن ئۇنى شۇ بىلىپ قالىدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق تۇرساق بىر ئەرابىي، يەنى سەھرالىق ئەرەب، يەنى شەھەرلىك ئەمەس. مانا مۇشۇنداق بىر ئەرەبچۇ كېلىپ قالدى. كېلىپ قالغاندىن كېيىن، ما يەردە دەيدۇ، كېلىپ ئولتۇردى، نېمە قىلدى، ئاندىن كېيىن، بىر مەزگىلدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ تەرەت سىڭغۇسى كېلىپ كېتىپ، ئاشۇ يەردە ئاندىن قوپتى ئۇ ھالىتىكى سىيىدۇ مەسچىتتە. شۇ بىلەن بۇ يەردە ئەمدى كېپلا ئاپىرىپ، ئۇ بىرىگە ئوخشاش شۇ ھېلىقى تەرەت قىلدى ئەمەس. بۇ يەردە يۇقىرىقى باشقا رىۋايەتلەرگە ئاساسەن، ئۇ يەردە گەپ تىڭشاپ، ئىشلار بولۇپ، ئۇنىڭدىن كېيىن پائالىيەتكە قاتنىشىپ، ئۇنىڭدىن كېيىن تەرەت قىستاپ كەتكەندىن كېيىن ئاشۇ يەرگە بېرىپلا، ئاشۇ يەردە سىيگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرى دېدىكى، مەھ، مەھ دېدى. يۇقىرىقى ھەدىستە نېمە دېدى؟ فتناولهن الناس. يەنى ئادەملەر ئۇ ئادەمگە، يەنى تىل ئۇزاتتى. يەنى بىر نەرسە ئۈچۈن تىلىدى. ھوي، ئۇنداق قىلما دېدى. مانىدا مەھ، مەھ دەپتۇ. ۋاي، مەھ، مەھ دېگەن گەپ. توختات، توختات، ئەمدى چۈشتۇ. ھوي، توختات، سىيمە دېگەن گەپ ئەمدى. دېگەندىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا، ئۈزمەڭلار ئۇنىڭكى سۈيدۈكىنى ۋە قىپ قويۇڭلار ئۇنى، تەرەت قىلىۋالسۇن دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە، ئەمدى ئەزرەمە يۇزرىمۇ ئىزرام دەيدۇ بۇ ھېلىقى قەتئە مەنىسىدە. ئاشۇنداق سۇ، سۈيدۈك بىر نەرسە كەلسە، ئۇنى توختىتىپ، دەرھال توختىتىپ كەسكەنلىكنىڭ ئۆزىنى ئەرەبچە تىلدا ئەزرەمە يۇزرىمۇ دەيدىكەن. بۇ زەرەمە يەزرىمۇمۇ دەيدۇ، ئەمدى ئۈزۈلدى دېگەن مەنىدە، ما يەردە ئەپئەلە مەنىسى كەلگەندىكى بۇ مۇتەئەددى. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، ئۇنىڭكى سۈيدۈكىنى كەسمەڭلار. تەرك ئېتىڭلار، قىپ قويۇڭلار، تەرەت قىلىۋالسۇن، دېدى. ئەمدى يۇقىرىدا، ئايەتتە فەئىننەما بۇئىستۇم دەپ ئىللەت كەلتۈردى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ۋە بۇ ئەسلىدە ئۇ ئاسانلاشتۇرىدىغان بىر شەكىلدە ئۈممەت قىلىپ، ئاللا تائالا تاللىغاندىن كېيىن تەس ئۇنداق ئەمەس. ئانداق قىپ قويۇڭلار بۇنى. بۇنىڭكى ئامالى بار، دەيدۇ ئەمدى. ھەتتاكى بۇ ئادەم، ئەرابىيلىق ئادەمنىڭكى ئۆزى نېمە قىلىپ بولدى؟ كىشى تەرەتچۇ قىلىپ بولدى. قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىچىردى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سەھرالىق ئەرەبنى قىچىرىپ دېدىكى ئۇنىڭغا، جەزمەن ما مەسچىت، ئۆي ئەمەس يا خانا ئەمەس دېمەكچى ئەمدى. ما دېگەنچۇ مەسچىت. بۇ مەسچىتلەر. ئەمدى بۇنىڭكى ئۆزى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دەۋرىدىكى مەدىنىنىڭكى مەسچىتى بىر بولسىمۇ، لېكىن جەمئىي كەلتۈردى. نېمىشقا؟ چۈنكى ئومۇمىي مەسچىتلەرنىڭ ھەممىنى خىتاب قىلىپ دېۋاتىدۇ ئەمدى. جەزمەن ما مەسچىتلەر ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ما مەسچىتتىن باشقا شۇ ۋاقىت ئۆزىدە بىر قانچە يەردە مەسچىت سېلىپ بولغان. ئانداق بولغاندىن كېيىن ما مەسچىت ئەمەس، پۈتۈن مەسچىتلەرنىڭكى ھەممىسى مانا نېمە دەيدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام يارىمايدۇ، لايىق بولمايدۇ، ھېچقانداق بىر شەيئىگە ما سۈيدۈكتىن ۋە پاسكىنا نەرسىدىن ھېچقانداق بىر نەرسىگە ياراشقۇچى، ئۇ يەرگە لايىقچۇ ئەمەس. پەقەت بۇ مەسچىت ئاللانى زىكىر قىلىش ئۈچۈن تۇرىدۇ. بۇ مەسچىتنى ياسىلىشتا پەقەت ئاللانى ئەسلەش، ئاللاغا ئىبادەت قىلىش، مانا ئاللاغا دۇئا قىلىش، ناماز ئوقۇش، قۇرئانچۇ ئوقۇش ئۈچۈن نېمە قىلغان نەرسە؟ ياسالغان نەرسە. شۇنىڭ ئۈچۈن بەكىتىلگەن، شۇنىڭ ئۈچۈن تەيىن قىلىنغان نېمە بۇ؟ مەسچىتلەر. بۇ سىيدىغان، تەرەت قىلغان پاسكىنا بىر نەرسە كېرەك، ھەرگىز نېمە ئەمەس، بۇنىڭغا لايىقچۇ بولمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا نېمە ئوخشاش دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنىڭغا ئوخشاش گەپنىچۇ قىلىپ ئۇ يەردە چۈشەندۈردى. چۈشەندۈرۈپ ئاندىن كېيىن ئۇ ئەمدى ئەرابىي دېگەن ئۇ ھېچنېمىنى بىلمەيدۇ-دە ئەمدى. بۇ شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يۇقىرىدا باشقا بىر ھەدىسىدا، مەن سىلىگە نېمىگە قانداق ئوخشايمەن دېسە، ئاتا-ئاناڭلارغا، ئاتا-ئانىغا ئوخشايمەن. قانداق كىچىك بالا، مانا ئاتىسى بىلەن قانداق مۇناسىۋەتتە بولسا، مەن شۇنىڭغا ئوخشاش، مەن سىلىگە ئاشۇ كىچىك بالىدەك، مەن سىلىگە ئاتا-ئانىنىڭ ئورنىدا تۇرۇپ، دىنىي ئەھكامنى ئاشۇنداق ئۆگىتىمەن. دېگەن ھەدىسچۇ ئۆتۈپ كەتتى ئەنە. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ تاھارەت قىلىش، سىندۇرۇش، نېمە دېيىش، قانداق دېيىش تارتىپ ئادەم ھەيران قالدى. شۇڭا كاپىر مۇشرىكلار بۇنىڭغا ھەيران قالغان گەپ. مۇشۇ تاھارەت كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە قانداق تاھارەت قىلىشنى ئۆگىتىدۇ، بۇ پەيغەمبەر بولامدۇ دەپ. بىر ئادەمنىڭكى بالىسى بولسا كىچىك چاغدا تارتىپ قانداق، ئەنە، تەلىم تەربىيە، ۋاي بالا، ما كەي، ئانداق قىل دەيدۇ يا. شۇنىڭدەك ئەمدى. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ يەردە ئۇنداق نېمە قىلماي، بۇ يەردە چۈشەندۈردى. ئۇ ئىنسان بولغاندىن كېيىن، ئەقىل بولغان بۇنى چۈشىنىدۇ. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام توغرىنى ئۆگىتىش ئۈچۈن پەيغەمبەر قىلىپ ئەۋەگەندىن كېيىن، بۇنى قىلدى. ئاندىن كېيىن ۋە دېدى دەيدۇ بۇ ئەنەس. ۋە بۇيرۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەمنى، قەۋمدىن بىر بولغان بىر ئادەمنى بۇيرۇدى. سۇ ئەكەل، ماڭلا سۇ ئەكىڭلار دېدى. ئەكىڭلار دېگەندىن كېيىن شۇنىڭ ئېلىپ كەلدى بۇ ئادەم سۇدىن بولغان بىر سۇغىنى، يەنى بىر چېلەك سۇنىچۇ ئېلىپ كەلدى. ئېلىپ كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن مانا قۇجدى. بۇ ئادەم شۇ سۇنى شۇ ئەرابىي سىيىۋاتقان يەرنىڭ ئۈستىگە نېمە قىلدى؟ قۇجدى ئۇ سۇنى، كوررۇت قىلىپچۇ قۇجدى دېدى. مانا بۇ ھەدىس مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەمدى بۇ ھەدىستىن چىقىدىكەن، ئىنسانلارنىڭكى ئالدى ئارقىدىن چىققان نەرسىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ پاسكىنا. نىجىس. شۇڭا يۇقىرىقى ھەدىس، ئۇ يەردە ئۆتۈپ كەتتى، شۇ سۈيدۈكنىڭكى پاسكىنا، بۇ ئومۇمىي ئازاب ھەم ۋەسۋەس شەيتاندىن، نېمە، سۈيدۈكتىن بولىدۇ دەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇنى نېمە قىلىش كېرەك؟ بۇنى سۇ بىلەن پاكىزلەش كېرەك. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق دېدى. ئەمدى بۇ يەردە كىيىم-كېچەك، بىر نەرسىگە، مەسىلەن، يۇقۇپ قالغان ۋاقتىدىكى ئۆزىدە، بۇ نەرسىنى رەسمىي سۇ بىلەن يۇيۇپ، ئۇنى بىر قانچە قېتىم، ئاندىن كېيىن ئۇنى سىقىپ پاكىزلەش كېرەك. ئەمدى مەسچىتكە كەلگەن ۋاقتى ئۆزىدە، مانا مەسچىت ناماز ئوقۇيدىغان يەر، ئۇ ناماز ئوقۇيدىغان يەر بولغاندىكىن پاكىز بولمىسا بولمايدۇ. ئۇ يەردە يۇغىلى بولمايدۇ. يۇغىلى بولمىغاندىن كېيىن ئۇنىڭ تۆپىگە مانا بىر چېلەك ياكى جىقراق سۇنى ئاپىرىپ تۆكۈۋاتسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئا سۇنىڭكى ئۆزى، تاھۇر بولغاندىن كېيىن، ئا سۇنىڭكى ئۆزى ئا يەرگە چۈشۈپ، ئا سۈيدۈكنى يەنە ئاشۇ سۇدا بىر خىل ئاللا خۇسۇسىيەت قىلغان، ئاشۇ پاسكىنا نەرسىنى پاكىزلىققا ئايلاندۇرۇۋاتىدىغان. بىر نېمە بار ئۇنىڭدا، خىمىيىلىك بىر نېمە بار ئۇنىڭدا، بىر قۇدرەت بار. قانداقكى بىز يېمەك يېسەك ئاشقازىنىمىز شۇ يېمەكنىڭكى ئۆزىنى ھەر نەرسىگە، قانغا، گۆشكە ئايلاندۇرۇۋاتقاندەك ئاشقازاننىڭ خۇسۇسىيىتى، سۇنىڭكى خۇسۇسىيىتى ئۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ يەردە يۇيۇش ياكى نېمە قىلىش ياكى توپىدا ئېلىپ بۇنداق قىلىش ئىمكان بولمىغاندىكىن سۇنى شۇ ئاشۇ يەردە شۇ قىلىۋاتقان. ئانداق بولغاندىكىن مۇشۇ مەسچىتتە ئاشۇنداق مانا سۇيۇق ئاشتاق بىر پاسكىنا نەرسە ئاشتاق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىچۇ ئاشۇنداق سۇنى تۆپىگە قوشۇپ نېمە قىلىش كېرەك؟ پاكىزلىۋېتىشچۇ كېرەك. ئەمما جىسمانىي، يەنى ماددىي تۇتقىلى بولىدىغان بىر پاسكىنا نەرسە بولغان بولسا، مەسىلەن، ئاشۇ چوڭ تەرەت قىپتۇ دەيلى. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ؟ ئۇ يەرنى ئويۇپ، ئەمدى ئۇ يەرنى ئېلىپ، مۇشۇنداق پاكىزلەشچۇ مۇمكىن، يەنى قىلغىلى بولىدۇ. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مائىدىسى ھەم تەلىماتى قانداق بولۇش؟ مانا قانداق بولۇش توغرا نېمىسىدە ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۇ يەردە گەپ قىلماي چىرايلىق چۈشەندۈردى. بۇ تەلىم-تەربىيە ۋە ئۆگىتىشنىڭ نېمىسى، ئۇسۇلى. وعن أسماء بنت أبي بكر رضي الله تعالى عنهما قالت: سألت امرأة رسول الله صلى الله عليه وسلم فقالت: يا رسول الله، أرأيت إحدانا إذا أصاب ثوبها الدم من الحيضة كيف تصنع؟ فقال رسول الله صلى الله عليه وسلم: إذا أصاب ثوب إحداكن الدم من الحيضة فلتقرصه ثم تمسحه بماء ثم لتصل فيه. متفق عليه. ئەسما بىنت ئەبى بەكر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەسما، سورىدى بىر ئايال پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سوراپ دېدىكى، يا رەسۇلاللا، خەۋەر بەرسىلە، بىزنىكى بىرىمىز قاچانكى يەتسە شۇ بىرىمىزغا، بىرىمىزنىڭ كىيىمىگە قان يېتىپتۇ ۋە ھەيزدىن. مانا ھەيز كۆرگەن ۋاقىت ئۆزىدە كىيىمىچۇ پاسكىنىپ كېتىپتۇ، قان يۇقۇپ. يەنى دېمەك، قاننىڭكى پاسكىنا ئىكەنلىكى ئومۇملىشىپ كەتكەن گەپ شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە. مانا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ قانداق قىلىمىز، قانداق قىلىدۇ شۇ بىرىمىز؟ قانداق قىلىمىز، قانداق قىلىپ پاكىزلايمىز بۇنى؟ دېدى پەيغەمبەر، نېمە، ھېلىقى ئايال. دېگەندىكى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى يەتسە سىلىنىڭكى بىرىڭنىڭكى كىيىمىگە قان يېتىپتۇ. ئەددەمۇ دېگەن پائىل، سەۋبە دېگەن مەپئۇل. نېمىدىن؟ ھەيزەتتىن ياكى ھىزەتتىن. ھەيزەت دېسەكمۇ بولىدۇ، ھىزەت دەپ ئوقۇساقمۇ بولىدۇ، ئەڭ ياخشىسى ھىزەت. مانا شۇ ھېلىقى ھەيز كۆرگەن نەرسىدىن ئەمەس، ھەيز كۆرگەن نەرسىنىڭكى قېنىدىن. شۇ نەرسىدىن ئۇ كىيىمىگە يۇقۇپتۇ. يۇقۇپ ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، فەلتەقرۇسۇ. ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى قولىنىڭكى ئۇچىدا مىدىرلىتىش ئارقىلىق ئاشۇنداقچۇ پاكىزلىسۇن. ئانىڭدىن كېيىن ئۇنىڭغا سۇنىچۇ، مۇشۇ ھېلىقى، ئانىڭدىن كېيىن ئۇ جاينىڭكى ئۆزىگە سۇنىڭكى ئۆزىنى قۇيۇپ، مۇشۇنداق نېمە قىلسۇن، يۇسۇن دېدى. ئاندىن كېيىن ناماز ئوقۇسۇن، ئۇ كىيىمدىچۇ ناماز ئوقۇسا بولۇۋېرىدۇ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە قاننىڭكى ئۆزى، بۇ بىر نىجىس، پاسكىنا. بۇ قاننىڭكى ئۆزى بەدەننىڭ نەگە يېتىپ، ئۇ يەرگە تېگىپ قالسا، مانا ئۇ يەرنى يۇمىساقچۇ بولمايدۇ. بۇ نىجىسنىڭكى ئىچىدىكى جىسمانىي بولغان بىر جىسىم، نېمە؟ يەنى ماددىي تۇتقىلى بولىدىغان، يەنى ماددىي بىر پاسكىنا نەرسە. مۇشۇنداق ماددىي بىر پاسكىنا نەرسە بولغان بولسا، ئۇنى، ما يەردە ئەمدى دەيدۇ، فەلتەقرۇسۇ. قەرەسە يەقرۇسۇ دەيدۇ. ما قولنىڭكى ئۇچىدا مۇنداق، مۇنداق ئاشۇنى سۈركىتىپ، ئاشۇنداق يوق قىلغانلىقنىڭ ئۆزىدە ئەرەبچە تىلدا قەرەسە يەقرەسۇ دەيدۇ. مۇنداق تىرماقنىڭكى ئۇچىدا مۇنداق مىدىرتىپ، يەنى ئۇ يەرنى چىقىرىپ، مۇنداق يۇيۇش كېرەك. ئۇنىڭدىن كېيىن مانا بۇ يەردە نەزەھە يەنزەھۇ دەيدۇ. نەزەھە يەنزەھۇ دېگەن ئۇنىڭغا يەنى سۇنى ئالدىرماي تۆپىگە قۇيۇپ، مۇشۇنداق نېمە قىلسۇن، ئۇنى يۇسۇن. بۇ نېمە دەيدۇ ئۇنى ئەرەبچىدە؟ نەزەھە يەنزەھۇ دەيدۇ. يەنى دېمەك، ئاشۇنداق بىر نەرسە بولۇپ قالسا، نېمە، جىسمانىي، مەسىلەن، گەندە بىر نەرسە بولۇپ قالسا، ئۇنى ئامال بار، ئۇنى قولنىڭكى ئۇچىدا باشتا بىر چىقىرىۋېتىش كېرەك. ئەگەر چىقارماي تۆپىگە يۇيىمەن دېسە، تېخىمۇ پاسكىنىپ كېتىدۇ. مانا مۇشۇنداق ئۆگىتىۋاتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا. ئاندىن كېيىن ئۇنى تۆپىگە سۇنى ئالدىرماي قۇيۇپ، شاررىت ئەمەس، ئالدىرماي قۇيۇپ، كۇررۇت قۇيۇپ، ئاندىن كېيىن بۇنى نېمە قىلسۇن؟ پاكىزلىسۇن. ئەزى ئۆرپ-ئادەتتە پاكىزلاش مەسىلىسىدە مانا مۇشۇنداق قىلىدۇ ئەمدى. ئۇنى ئاپىرىپ پاسكىنىپ قالغان، مەسىلەن، گەندە بولۇپ قالسا، يا يۇقۇپ قالسا، كېيىن ئاپىرىپ يەنە سۇنى قۇشاق قىلساق، بۇ تېخىمۇ ئاۋۇپ كېتىدۇ، يۇقۇپ، يۇقۇپ يەرگە نېمە قىلىدۇ. شۇڭا ئالدى بىلەن ئۇنىڭكى جىسمانىي نەرسە بولغاندىكىن ماددىي، ئۇنى ئېۋېتىپ، ئاندىن كېيىن ئۇنىڭ قېلىپ قالغان ئىزى بار. ئىزىنى ئاندىن كېيىن سۇ بىلەن ئاستا قوشۇپ ئۇنىچۇ پاكىزلاشچۇ كېرەك. ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ ئۇ يەر؟ پاكىزچۇ بولىدۇ دېدى، دەيدۇ ئەمدى. ناماز ئوقۇسىچۇ بولىدۇ دېدى، دەيدۇ. وعن سليمان بن يسار رضي الله تعالى عنه قال: سألت عائشة رضي الله تعالى عنها عن المني يصيب الثوب، فقالت: كنت أغسله من ثوب رسول الله صلى الله عليه وسلم فيخرج إلى الصلاة وأثر الغسل في ثوبه. متفق عليه. سۇلايمان ئىبن ياساردىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇ سۇلايمان. سورىدىم مەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن، مەنىدىنكى يېتىدۇ بۇ مەنى كىيىمگە. مانا مەنى، بۇ بىر پاسكىنا. ئەمدى بۇ مەنىنىڭكى پاسكىنا بولۇش مەسىلىسىنىڭكى ئۆزىدە، شۇ چاغنىڭكى ئۆزىدە مەنىنىڭكى پاسكىنا دېگەنلىك ئومۇملاشقان گەپ. شۇڭا سورايدۇ ئەمدى. ئەمدى مەنىنىڭكى ئۆزى پاسكىنىمۇ، مانا پاكىزمۇ؟ بۇنىڭ ئوتتۇرىسىدا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپ بار. مەنىنىڭكى ئۆزىدە بەزى ئۆلىمالار نىجىس دەيدۇ. ئۇ نەگە تېگىپ قالسا، ئۇنى پاكىزلىمىسەكچۇ بولمايدۇ دەيدۇ. بەزى ئالىملار بار، بۇ مەنىنىڭكى ئۆزى نىجىس ئەمەس دېگەنلەر. يەنە بەزىلەر دەيدۇ، بۇ مەنىنىڭكى ئاشۇ ھۆل ھالىتى بولۇپ قالغان بولسا، ئۇ پاسكىنا، ئۇنى سۇ بىلەن يۇمىساقچۇ بولمايدۇ. ئەمما ئۇ قۇرۇپ قالغان بىر ھالەت بولغان بولسا، قۇرۇپ قالغان ۋاقىتتىكى ئۆزىدە شۇ نەرسىنى قول بىلەن مۇشۇنداق نېمە قىلىش، قول بىلەن سىلاش ئارقىلىق ئۇ يەرنى مۇشۇنداق چۇخچىلاپ، ئۇنداق پاكىز قىلساق، ئۇنىڭكى ئەسلى چىقىپ كەتسە، ئۇنىڭ پاكىز بولىدۇ دەيدۇ. بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بار، مانا تۆۋەندە كېلىدىغان. بۇ بىز ھەنەپىي مەزھەپ مۇشۇنچە قىلىمىز ئەمدى. دېگەندىن كېيىن، دېدى بۇ ئائىشە، بەردىم مەن، يۇيتتۇم مەن شۇ مەنىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى كىيىمىدىن يۇيتتۇم. پەيغەمبەر ئەلەيھىسسالام كىيىمى يۇقۇپ قالاتتى. ئۇنىڭدىن كېيىن چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نامازغىچە چىقتى. ۋاھالۇكى، ھېلىقى يۇيۇلغان يەرنىڭكى ئىزى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كىيىمىدە شۇ قېلىپ قالاتتى. ئىزى قېلىپ قالسىمۇ، ئاشۇ مەنىنىڭكى قۇرۇق، مەنىنىڭكى ئۆزىچۇ ئەيەردە چىقىپ كېتىدۇ، ئىزى ھەم سۇدا يۇسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدىكى ھازىرقى شامپۇان، ئۇ يەرلىك چىقىرىدىغان ئۇنداق بىر نەرسە يوق. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق ئىزى قېلىپ قالىدۇ ئەمدى سۇدا مۇنداق يۇغاندىن كېيىن. مانا مۇشۇنداقچۇ قىلىتتى. دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مەنى ئاشۇنداق بىر يەرگە تېگىپ قالغان بولسا، ئۇنى سۇ بىلەن شۇ يۇيۇش كېرەك. ئۇنى ئەمدى رەسمىي پاكىز قىلىپ ئىزىنى چىقارساق بولىدۇ. ئەمما ئىزى چىقماي، مەسىلەن، بىزنىڭ كىيىم-كېچەككە ئاشۇنداق گەندە بىر نەرسە يۇقۇپ قالسا، ئۇنىڭكى ئاشۇ ھېلىقى يۇقى سېرىق مۇنداق قېلىپ قالىدىغان ئىش بار. ئۇنى چىقىرمىساق، ئۇ مۈشكۈل. شۇنىڭ ئۈچۈن ئۇ يەردىكى ئاشۇ ھېلىقى، ئاشۇ رەڭنى يا ئاشۇنداق سېرىق، ئاشۇنداق بىر قارا بىر يەرنى بەكىتىپ قويغان ئاش نەرسە بولغان ماددىنى، يەنى ئاشۇ نىجاسەتنى يوقىتىۋاتساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاق قېلىپ قالسىمۇچۇ بولىدۇ، پاكىزچۇ بولىدۇ. ئەمما شەرئىيدە پاكىز، ئەمما ئۆرپ-ئادەتتىچۇ، ئۇ بىر ئادەمنىڭكى كىيىمى ئاشۇنداق داغ، ئاشۇنداق سېرىق بىر يەرگە چىقسا، ھەممە ئادەم ئەيىبلايدۇ، ما پاسكىنا ئىكەن، بۇ نېمە قىلىق دەپ، ئۆرپ-ئادەتتە. وعن أسود وهمام عن عائشة رضي الله تعالى عنهم قالت: كنت أفرك المني من ثوب رسول الله صلى الله عليه وسلم. رواه مسلم. وبرواية علقمة والأسود عن عائشة نحوه وفيه ثم يصلي فيه. ئەسۋەد ھەممامدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئىككىسى ئائىشەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئۇ ئائىشەم، بېرىتتىم مەن، ئۇۋۇلايتتىم مەن مەنىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى كىيىمىدىن ئۇۋۇلايتتى. شۇنىڭ بىلەن نېمە بولاتتى؟ ئۇ پاكىزچۇ بولاتتى دەيدۇ. ئەمدى پەرەكە يەپرۇكۇ دېگەن، بىر نەرسىنىڭكى ئۆزىنى مۇشۇنداق ئۇۋۇلاپ، شۇ مىجىپ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق قاننى نېمە دەيدۇ؟ پەرەك دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، ئاشۇ مەنىنىڭكى ئۆزى قۇرۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە سۇ قىلماي، ئۇنىڭكى ئۆزىنى قولدا ياكى بىر نەرسىدە ئۇنى چىقىرىۋاتساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ يەردە ئۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ پاكىزچۇ بولىدۇ. ئەلقەمە ۋە ئەسۋەدنىڭكى يەنە بىر رىۋايىتىدە ئائىشەمدىن يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشى بار. لېكىن ما رىۋايەتتە ئاندىن كېيىن ئوقۇيتتى، ناماز ئوقۇيتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ كىيىمدە نېمە ئوقۇيتتى؟ ناماز ئوقۇيتتى دەپچۇ بار دەيدۇ. ئاندىن بولغاندىن كېيىن، ئاشۇ مەنىنىڭكى ئۆزى قۇرۇق بولغان بولسا، ئۇنى چىقىرىۋاتىتتىم، چىقىرىۋاتقاندىكى پاكىز بولدى، ئۇنىڭدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە نامازچۇ ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. وعن أم قيس بنت محصن رضي الله تعالى عنها أنها أتت بابن لها صغير لم يأكل الطعام إلى رسول الله صلى الله عليه وسلم فأجلسه رسول الله صلى الله عليه وسلم في حجره فبال على ثوبه فدعا بماء فنضحه ولم يغسله. متفق عليه. ئۇممۇ قەيس بىنتى مىھسان رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئۇممۇ قەيس ئېلىپ كەلدى بىر ئوغۇلنى، ئۆزى ئۈچۈن بولغان بىر ئوغۇلنىڭكى كىچىك ئىدى. ئۇ ئوغۇل بالىنىڭكى ئۆزى نېمە، يېمەك يېمەيتتى. يەنى ئېمىدىغان كىچىك چاغكەن ئۇ. يېمەك يېيىش تېخى ھالىتى كەلمەپتۇ، 3-4 ئايلىق بولغان چېغى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىغا ئېلىپ كەلدى. ئۆزىنىڭ ئوغلىكى كىچىك. ئۇنىڭدىن كېيىن بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى قۇچىقىغا چوڭ ئولتۇرغۇزدى. كەلگەندىكى، ۋاي، پەيغەمبەر مېنىڭ ئوغلۇم بولدى دېگەن، پەيغەمبەر ئېلىپلا قۇچىقىغا چوڭ ئولتۇرغۇزدى. ئولتۇرغۇزغاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ كىچىك بالىغا، يەنە ھازىرقىدەك، بەز دەيمىزما، ھېلىقى، نېمە قىلىدىغان بىر ئىش يوق. بولمىغاندىكىن شۇنىڭ بىلەن ھەم ئىسسىق شۇ رايون. شۇنىڭ بىلەن بۇ بالىنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى كىيىمىگە سىيىپ قويدى. ئەشۇ يەردىن ئالغاندىن كېيىن. سىيىپ قويغاندىن كېيىن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىق كېلىپ، نېمە قىلدۇق دېمەستىن، مانا بۇ. نېمە دېدى؟ قانداق قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىچىدى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر سۇنى قىچىدى. سۇ ئەكىڭلار دېدى. سۇ ئەكىڭلار دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كىيىمنى ئاستا سۇنى كوررىتىپ قۇچتى. كوررىتىپ قۇچۇپ قويدى ۋە يۇمىدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە نەزەھە دېگەن، ئاشۇ نەرسىنىڭ ئۈستىگە سۇنى ئەكىرىپ كوررىتىپ قۇچتى ئەمدى. ئەمدى غەسەل دېگەن نېمە؟ يۇدى دېگەن گەپنىڭكى ئۆزى. ئۇ ئادەم سۇنى ئەكىپ قولىنى ئىشلىتىپ، مانا ھەرىكەتلەندۈرۈپ، ئۇ يەرگە تازا ماجۇپ ئاشتاققاننى نېمە دەيمىز ئۇنى؟ يۇدى دەيمىز. ئەمما نەزەھە دېگەن گەپنىڭكى ئۆزىنى ئاۋايەتتە دېگەندەك سۇنى ئەكىپ تۆپىدە كوررىتىنى ئالدىرماي، مۇشتاق قۇچقانلىقنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ نەزەھە دەيدۇ. يەنى دېمەك، ئاشۇ كىچىك بالىنىڭكى، مانا ئاشۇ نېمىسى، ئاشۇنداق سۈيدۈكى ئاشۇنداق بىر يەرگە يۇقۇپ قالسا، يەنى مۇشۇ شەكىلدە قىلىشچۇ كېرەك. ئەمدى بۇ يەردە، يەنى تۆۋەندە، كېلىدۇ. ھەم باشقا ھەدىسىمۇ بار. قىز بالا بىلەن ئوغۇل بالىنىڭكى سۈيدۈكىنى ئايرىيدىغان نېمە بار؟ تۆۋەندە كېلىدۇ بۇ توغرىدا. ئابدۇللا ئىبنى ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما قالە، سەمىئتۇ رەسۇلاللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەقۇلۇ، ئىزا دۇبىغەل ئىھابۇ فەقەد تەھۇرە. راۋاھۇ مۇسلىمۇن. ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما رىۋايەت قىلدى. دېدى ئابدۇللا، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، قاچانكى ئاشلانسا تېرىنى، پەس جەزمەن پاكىز بولدى ئۇ تېرە، دېدى، دەيدۇ. بۇ ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. يەنى، دەبەغە دېگەن ئاشلىدى دېگەن گەپ. بۇ يەردە ئاشلىدى دېگەن گەپنىڭكى ئۆزىدىن بىزنىڭكى رايونلىرىمىزدىكىدەك، ھازىرقىدەك ھېلىقى ئاۋۇ نېمىگە ئەمەس، ئۇنىمۇ ئاشلىدى دېسىمۇ، مەسىلەن، ئالاھىدە ئاشلايدىغان تۇزلاپ، تازا ئۇنى قۇرۇتۇپ، ھازىرقى نېمىدەك، مەسىلەن، زاۋۇتقا سېلىپ، مۇنداق ئەمەس. ئۇ ئەڭ يۇقىرىسى. ما يەردە ئاشلىدى دېگەن گەپ، يەنى ما يەردە ئىھاب دەيدۇ ئەرەبچىدە. ئىھاب دېگەن گەپنىڭ ئۆزى ئاشلانمىغان ۋاقىتتىكى ھۆل ھالەتتىكى تېرىنى ئەرەبچىدە ئىھاب دەيدۇ. ئىھاب دېگەندىن كېيىن، ئاشۇ ئىھاب ھۆللۈك ھالەتتە بولغان تېرىنىڭكى ئۆزى ئۇ پاسكىنا. ئەمما بۇنى ئاشلىسا، نېمىدە ئاشلايدۇ؟ ھازىرقىدا ئاشلىسا بەك ياخشى. ئەمما ئۇنى ئاشلاپتۇ. ئاشلاپتۇ تۆپىگە مەسىلەن، نېمە قىپتۇ؟ توپا قويۇپتۇ ياكى شو تۇز قوشۇپتۇ ياكى بولمايدۇ، ئاپتاپقا تىشلەپ. بۇنى نېمە قىپتۇ؟ قۇرۇتۇپتۇ. بۇ شەرئىي تەرەپتە بۇنى ئاشلىغان بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ تېرىنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە پاكىز بولىدۇ. ئۇنى مانا ئولتۇرساق، ئۇنىڭدا كىيىم كىيسەك، ئۇنى جايناماز قىلساق، ئۇنىڭدا، نېمە ئىشلەتسەك، بۇ ھالال، ئۇ پاسكىنىچۇ ئەمەس. بۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ؟ نېمە، پاكىزلىققا ئايلىنىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى پاكىز بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇنى ساتسامدۇ، ئۇنى، تىجارەت قىلامدۇ، ئۇ نېمە، ئۇ دۇرۇس يەنى. ما يەردە ئەمدى ئىھاب دېگەنىمىز ئام بولغاندىن كېيىن، مەيلى ئۆلۈپ قالغان ھايۋاننىڭكى تېرىسى، مەسىلەن، قوينىڭكى ۋە ئۇنىڭدىن باشقا، يەنى ھارام بولغان ھايۋانلارنىڭكى تېرىسىمۇ، مانا ئۇنى ئاشلاش ئارقىلىق نېمە بولىدۇ؟ ئۇ پاكىز بولىدۇ. ئەمما توڭگۇزنىڭكى، چوشقىنىڭكى گۆشى نېمە؟ تېرىسى ھەرگىز نېمە بولمايدۇ؟ ئۇ پاكىز بولمايدۇ. ئۇ پاكىز بولمايدۇ. ئەمما گۆشىنى يېيىلمەيدىغان ھايۋاننىڭكى ئۆزىنىڭ تېرىنى پاكىزلەش، پاكىز بولىدۇ دېگەننىڭ ئۆزىدىن، بۇ يەردە ئاپىرىپ ھېلىقى يەڭ دېگەنلىك ئەمەس. يەنى ئۇنىڭدا ناماز ئوقۇسىڭىزچۇ بولىدۇ دېگەن گەپنى ئىشلىتىپ. وعنه قال: تصدق على مولاة لميمونة بشاة فماتت فمر بهما رسول الله صلى الله عليه وسلم فقال: هلا أخذتم بإيهابها؟ فذبحتموه فانتفعتم به. فقالوا إنها ميتة. فقال إنما حرم أكلها. متفق عليه. ۋە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇلار ئىبن ئابباس. دېدى، نېمە؟ دېدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، سەدىقە بېرىلدى بىر مەۋلا ئۈچۈن. مەۋلاغا مەيمۇنە ئۈچۈن بولغان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى بولغان مەيمۇنە. يەنى ئۆزىنىڭكى ھامماچىسى. مانا مۇشۇ مەيمۇناغا، مەيمۇنەنىڭكى بىر مەۋلاسى بارتى، يەنى ئايال قۇلى بارتى، ئازاد قىلىپ بولغان. مانا شۇ قۇلغا بىر قوينى سەدىقە قىلىنىپتۇ. سەدىقە قىلىنىپتۇ. بىر ئادەم سەدىقە قىلىپ بېرىپتۇ، ئەمدى بۇ، يەيدىغان بىر نەرسە، ئىچىدىغان بىر نەرسە بولمىغاندىكىن دەپ. دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇ قوي شۇ مەيمۇنە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى ھېلىقى مەۋلاسىغا، ئازاد قىلىپ بولغان ئايال قۇلىغا مانا بەرگەندىكى بۇ ئۆلۈپ كەپتۇ ئەمدى. ئۆلتۈرۈپ تۇرۇش ئارىلىقىدا بىر ئۆلۈپ قاپتۇ. ئۆلۈپ قالغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۆلگەندىكى تاشلىۋاتىدۇ ئەمدى ئۇلار. ھە، بۇ يېگىلى بولمايدۇ دەپ ئاپىرىپ ئاشتاق نېمە قىلىدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن بۇ قوينىڭ، ئۆلگەن قوينىڭ قېشىدىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆتۈپ قالدى. ئۆتۈپ قېلىپ دېدىكى، مۇنداق قاراپ ئاشۇ ئاپىرىپ ھېلىقى، ئۈزۈلۈپ قالغان گۆشنى ئاپىرىپ ئاشۇ بىر يەرگە تاشلىۋاتىدۇ ئەمدى. تاشلىۋاتقاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەردە ئۆتىدۇ، كۆرىدۇ. كۆرگەندىن كېيىن، ئالساڭ بولماسمىتى؟ بۇنىڭكى تېرىسىنى ئالساڭ بولماسمىتى؟ ئۇنىڭدىن كېيىن ئۇنى ئاشلىساڭ بولماسمىتى؟ ئاندىن كېيىن ئۇنىڭچۇ مەنپەئەتى پايدىلىنىپ، مۇشۇنداق ساتامسىلەر ياكى، ئولتۇرىدىغان بىر نەرسە قىلامسىلەر يا كۆرپە قىلامسىلەر يا كىيەمسىلەر؟ بۇنداق قىلساڭلارچۇ بولماسمىتى؟ ئاپىرىپ بۇنىچۇ تاشلاپ قويغان پايدىسى نېمە؟ دېدى. دېگەندىن كېيىن بۇ ساھابىلەر دېدىكى، ۋاي يا رەسۇلۇللا، بۇ دېگەن ئۆزىنى ئۆلۈپ قالغان نەرسە بۇ. ئۆزىنى ئۆلۈپ قالغان نەرسە بۇ ھارام تۇرسا قۇرئانى كەرىمدە ئەمدى. ھە، ھە، شۇ ھارام دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، پەقەت شۇ ئۆزى ئۆلۈپ قالغان نەرسىنىڭكى يېيىشىنى ھارام قىلىندى. يەنى گۆشىنى يېمەڭ. ئەمما ئۇنىڭكى تېرىسى بولغان نەرسىنىڭكى ئۆزىنى، ئۇنى نېمە قىلىڭ، ئۇنىڭدىن پايدا ئالسىڭىزچۇ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۇ تېرىنىڭكى ئۆزىنى ئاشلىسىڭىز، ئاشلىغاندىن كېيىن ئۇ تېرە نېمە بولماقچى ئەمدى؟ پاكىز بولماقچى. بۇنداق قىلساڭ بولمامدۇ؟ دېدى، دەيدۇ بۇ ھەدىستە مانا. يەنى دېمەك، ئۆزى ئۆلۈپ قالغان ھايۋاننىڭكى ئۆزىنىڭكى مانا تېرىسى ئاشلىغاندىن كېيىن نېمە ئۇ پاكىزلىقچۇ ئايلىنىدۇ. وعن سودة رضي الله تعالى عنها زوج النبي صلى الله عليه وسلم قالت: ماتت لنا شاة فدبغنا مسكها ثم ما زلنا ننبذ فيه حتى صار شنا. رواه البخاري. سەۋدە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى. كى بۇ سەۋدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئايالى ئىدى. ئەمدى بۇ يەردە ئەرەبچە تىلدا ئەر كىشىنى، ئەر ئايال بولۇپ قالغان بولسا، ئەرنى زەۋجۇن دەيدۇ، تاسىز. ئەمدى ئايال بولۇپ قالغان بولسا، زەۋجەتۇن دەيدۇ ئەمدى. ما يەردە زەۋجۇن دەپ كەلدى. بۇ زەۋجۇن دەپ كەلدى، جۈپ دېگەن گەپ ئەسلى ئەرەبچە تىلدا، يەنى جۈپ دېگەن گەپ بولىدۇ. يەنى سەۋدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جۈپتى ئىدى. يەنى جۈپتى دېگەن ئايالى دېگەن گەپ. بۇ زەۋجەتۇن دەپ ئىشلەتمەسلىكنىڭكى ئۆزىدە. ئەر ئاشۇ بولغان بولسا، ئۇ ئەرگە، مەسىلەن، نىسبەت تاپقۇزۇپ دېگەن بولسا، ئۇ چاغدا زەۋجەتۇن دېمەي، زەۋجۇن دەپ ئىشلەتسىمۇچۇ بولىدۇ ئەمدى. دېدى بۇ سەۋدە، ئۆلۈپ قالغان ئىدى بىز ئۈچۈن بىر قوي. ئۆلۈپ قالغان ئىدى ئۆزلۈكىدىن. ئۆلۈپ قالغاندىكىن بىز ئاشلىدۇق بىز ئۇنىڭكى تېرىسىنى. مەسك دەيدۇ، يەنى مىمنىڭكى زىر بىلەن كەلسە، مىسك دەپ كەلسە، ئىپار بولىدۇ. مەسك دەپ كەلسە، ئۇ تېرە بولىدۇ. چۈنكى مەسك دېگەن نېمە؟ مەسەكە دېگەن تۇتتى دېگەن گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن چىڭ تۇتقان نەرسىگە ئېتىبار بىلەن ئۇنى نېمە دەيدۇ؟ جىلد، ئىھاب، مەسكمۇچۇ دەيدىكەن. ئاندىن كېيىن ھەمىشە بولدۇق بىز، ئاتىمىز بىز، مانا شۇ تېرىغا سۇنى نېمە قىلىمىز؟ ئاشۇ ئېتىپ، مانا ئاشۇنداقچۇ قىلىمىز. يەنى سۇنى ئاشۇ تېرىنىڭكى ئۈستىگە تاشلاۋېرىپ، تاشلاۋەرگەندىن كېيىن، ئاشۇ ئاپتاپقا قويغاندىن كېيىن، ھەتتاكى ئۆرۈلدى، بۇ نېمىگە ئۆرۈلدى؟ مانا شەننەن، بىر ئاشۇ سۇغا، سۇ قاچىساق تۇرىدىغان ھالەت قېتىدى دەيدۇ ئەمدى. شەن دېگەن شۇ. مانا قېتىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇنداق ھالەتكە ئەكىپ، ئاندىن كېيىن بىر سۇ قىلىپ، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ تەرەققىيات بولمىغاندىن كېيىن، ئاشۇ تېرىنى ئەكىپلىما سۇ قىلىدىغان گەپ ئەمدى. مانا چېلەكتەك ئاشۇنداق. مانا مۇشۇنداق نېمە قىلدۇق، ئۇنى ئىشلەتتۇق. دېدى دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق قىسمى نېمە ئىكەن، ئۇ دۇرۇس ئىكەن دەيدۇ ئەمدى. الفصل الثاني. عن لبابة بنت الحارث رضي الله تعالى عنها قالت: كان الحسين بن علي رضي الله تعالى عنهما في حجر رسول الله صلى الله عليه وسلم فبال على ثوبه فقلت: البس ثوبا وأعطني إزارك حتى أغسله. قال: إنما يغسل من بول الأنثى ويمسح من بول الذكر. رواه أحمد وأبو داود وابن ماجة. وفي رواية لأبي داود والنسائي عن أبي السمح قال: يغسل من بول الجارية ويرش من بول الغلام دەيدۇ. ئىككىنچى پەسىل. لۇبابە بىنتىل ھارىستىن رىۋايەت قىلىنىدۇ بۇ ئايالدىن. دېدى ئۇ ئايال، بىرتى ھەسەن ئىبن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قۇچىقىدا ئىدى. ھۈسەيىن، ھۈسەيىن. يەنى چوڭى ھەسەن، ئۇنىڭكى كىچىكى ھۈسەيىن. مانا بۇ ھۈسەيىن شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ كىيىمىگە شۇ سىيىپ قويدى. سىيىپ قويغاندىن كېيىن، دېدىم مەن ئۇنىڭدىن كېيىن، «البس ثوبا. يا رەسۇلاللا، كىيىم كىيسىلە، مانا سېۋىتىپ، باشقا بىر كىيىم كىيسىلە ۋە بەرسە ماڭا سىلىنىڭكى ئىشتانلىرىنى. بەرسىلە، ھەتتاكى مەن ئۇنى يۇغايمەن. بۇ سىيىپ پاسكىنا قىلىۋاتتى.» دېدى. دېگەندىكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، گەپ شۇنىڭ ئەمەستۇر، مانا يۇيۇلىدۇ ئاياللارنىڭكى سۈيدۈكىدىن ۋە سۇ چېچىلىدۇ، مانا سۇ چېچىش ئارقىلىق پاكىز قىلىنىدۇ، ئەر كىشىنىڭكى سۈيدۈكىدىن دېدى، دەيدۇ. ئەمدى بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد ۋە ئەبۇ داۋۇد، ئىبن ماجە رىۋايەت قىلدى. ۋە ئەبۇ داۋۇد ۋە نەسائىينىڭكى ئۈچۈن بولغان بىر رىۋايەتتە ئەبى سەمھىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبى سەم، مانا يۇيۇلىدۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يۇيۇلىدۇ، مانا قىز بالىلارنىڭكى سۈيدۈكىدىن، قىز بالىنىڭ سۈيدۈكىدىن ۋە چېچىلىدۇ، ئوغۇل بالىلارنىڭكى سۈيدۈكىدىن شۇ چېچىلىدۇ، سۇ چېچىلساق، سۇنى چېچىلىپ قىلسا، ئۇ سىيگەن يەرگە مانا پاكىز بولىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە، مانا ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا نەۋرىسى. نەۋرە بولغاندا بۇ ئوغۇل بالا. بۇ ھەدىستە دەيدىكى، قىز بالا بىلەن، ئايال بىلەن قىزلارنىڭكى، مانا ئوغۇللارنىڭكى ئوتتۇرىسىدىكى سۈيدۈكنىڭمۇ نېمىسى بولىدۇ؟ پەرق بولىدۇ. بۇنىڭدا قىز بالىلارنىڭكى سىيىپ قويغان بولسا، ئۇنى يۇمىسىچۇ بولمايدۇ. ما ئوغۇل بالىلارنىڭكى كىيىم-كېچەك، مۇنداق بىر نەرسە يۇيۇپ قويغان، سىيىپ قويغان بولسا، ئۇنى سېپ يۇمىسىمۇ ئۇنىڭ تۆپىگە، ئەنە نەسەھە دەيدۇ، سۇنى چېچىپ ئاپىرىپلا، ئاشۇنداق قىلىۋالسا، ئۇ پاكىزچۇ بولىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئىسلام بۇ كىچىك بالىلارنىڭكى ئۆزىدە بىر ئادەمنىڭكى قۇچىققا كىيىمنى قۇچىقىغا ئالغان ۋاقتىنىڭ ئۆزىدە سىيىپ قويىدىغان بولۇپ، ئاپىسىنىڭكى نېمىسىگە بۇ ناھايىتى جىق. ئانداق بولغاندىكىن بۇنى ئالاھىدە ئۇنى كىيىمنى سېلىپ، ئۇنداق قىلسا، ئۇ نېمە، ئۇ تەس. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىسلام دىنىمىز بۇ يەردە ئۇ تەسلىك بولمىغاندىن كېيىن ئۇنى نېمە قىلىپ، ئۇنى ئەپۇ قىلىپ، ئۇنىڭكى ئورنىدا ئاسا ئىش بولغان، مەسىلەن، ئوغۇل بالىنىڭ سۈيدۈكى بولۇپ قالغان بولسا، ئۇنى تۆپىگە سۇنى چېچىش ئارقىلىق، مانا پاكىز بولىدىغانلىقىنى نېمە قىلدى، ئۇقتۇردى. ئەمدى بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا بۇ ئايرىمچىلىق قىلىشىمىز، ئىككىسى بىر سۈيدۈك تۇرسا دېگەن مۇشۇنداق گەپچە چىقىدۇ ئەمدى. ئەمدى شۇڭا بىزدىكى ھەنىپىي مەزھەپتە مەيلى ئوغۇل بالىنىڭ بولامدۇ، مەيلى قىز بالىنىڭ بولامدۇ، ھەر قانداق بىر سۈيدۈك كىيىمىگە تەگسە، ئۇنى يۇمىساقچۇ پاكىز بولمايدۇ. بىز شۇنداق قارايمىز. ئۇنى يۇمىساقچۇ بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يۇقىرىدا نېمە بار؟ ھەدىسى بار. سىلى نېمە قىلىڭلار؟ سۈيدۈكتىن ئۆزۈڭلارنى يىراق تۇتۇڭلار دېگەن مەزمۇندا ھەم مۇشۇ قەبرىدىكى بولغان ئازابنىڭكى ئومۇمىسى مۇشۇ سۈيدۈكنى ئۆزىنى مۇداپىئە قىلمىغانلىقتىن دېگەن مەزمۇندا نېمە بار؟ يۇقىرىدا دېيىلىپ ئۆتتى. بىز ئومۇمىي شۇ ھەدىسنى ئاساس قىلىپ، ئۇ يەردە ئوغۇل بالا يا قىز بالا دېگەن گەپ يوق. ئانداق بولغاندىكىن ئۇ پاسكىنا. پاسكىنا بولغاندىن كېيىن ھەدىس سەھىھ. ئۇنداق بولغاندا شۇ ئومۇمىي ھەدىسنى تۇتۇپ، مەيلى قىز بالا بولسۇن، مەيلى ئوغۇل بولسۇن، ئۇ ھەممىسىنىڭ سۈيدۈكى ئوخشاش دەيمىز. ما بەزى ئالىملار، مەسىلەن، ھەنىپىي مەزھەپتىكى باشقىلار بۇنى ئايرىيدۇ. ئوغۇل بالىنىڭ بولۇپ قالسا، ئاشۇنداق تۆپىگە ئاپىرىپ سۇنى چېچىۋالسا پاكىز بولىدۇ. قىز بالىنىڭ بولسا يۇمىسىچۇ بولمايدۇ دەيدۇ. ئەمدى بۇنى نېمىشقا ئۇنداق بولىدۇ دېگەندە، بۇنىڭ دەلىل، ئىلمىي جەھەتتە دەلىلى باركەن، دەلىلى بار. ئوغۇل بالىنىڭكى، مەسىلەن، ئۇ سۈيدۈك يەنە ئۇتتۇ چىقىدۇ دەيدۇ. ئۇ ئاياللار، قىز بالىنى بولۇپ قالسا، ھېلىقى، بۇ نېمە بولىدۇ دەيدىغان شۇنداق گەپلەر باركەن. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا وطئ أحدكم بنعله الأذى فإن التراب له طهور. رواه أبو داود ولابن ماجة معناه. ئەبى ھۇرەيرە، ئەمدى بۇ يەردە يۇقىرىدا ئەمدى رەششە يەرۇششۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى نەسەھە، نەداھە دېگەن گەپنىڭكى ئۆزىنى مانا چېچىپ، سۇنى كوررۇت ئالدۇرماي قۇيغاننىڭ ئۆزىنى نەزەھە دېدۇق دېدۇق. رەششە يەرۇششۇ دېگەن سۇنى مۇنداق چاچتى. يەنى سۇنى ئاپىرىپ يا قولدا ياكى مۇنداق چېچىپ قويسىلا، بىر پاكىز بولىدۇ دېگەن گەپ ئەمدى. ئەمدى ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى دەسسەپ قالسا سىلىنىڭكى بىرىڭلار ئۆزىنىڭكى كەشى بىلەن بىر پاسكىنا، نىجىس بىر نەرسىگە نېمە قىلىپ قالسا، دەسسەپ كەپتۇ. ئەمدى ۋەتىيە يەتەئۇ دېگەن مەنىسى ئۆزىدە دەسسىدى دېگەن مەنىدە كېلىدۇ ئەمدى. مانا مۇشۇنداق، پۇتىدا ئاياق باركەن، كەش باركەن. شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئاپىرىپ، ئۇ يولدا كېتىۋېتىپ، بۇ پاسكىنا نەرسىگە دەسسەپ قېپتۇ. مۇشۇ دەسسەپ قالسا، قانداق قىلىدۇ دېسە، چۈنكى توپا مانا ئاشۇ پاسكىنا نەرسە ئۈچۈن نېمىدۇر ئۇ پاكىز قىلغۇچىدۇر. توپىنىڭكى ئۆزى ھەم ئۆزى پاكىز، ئۇ توپىنىڭكى ئۆزى ئۇ ئىككىنچى بىر نەرسىنى ھەم ئاپتوماتىك ھالەتتە نېمە قىلالايدۇ، نېمە قىلىدۇ، ئۇنى پاكىزغا ئايلاندۇرىدۇ. دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى دېمەك، يەنى ئاشۇنداق نىجاسەتنىڭكى ئۆزى كۆزگە كۆرۈنىدىغان بولىدىغان ماددىي ئاشۇنداق نىجاسەت مۇشۇنداق ھېلىقى ئىچى سۈمۈرمەيدىغان ئاشۇنداق قاتتىق بىر جىسىمغا ئۇ يۇقۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇنى پاكىز قىلىشتا ئاشۇنى توپىغا سۈركەش ئارقىلىق ئۇنى يۇمىساقمۇ، سۇ ئىشلەتمىسەكمۇ، توپىغا سۈركەش ئارقىلىق نېمە بولىدۇ؟ ئۇ پاكىز بولىدۇ. نېمە ئۇ پاكىز؟ ئەمما سۇ بىلەن يۇساق ياخشى. ئەمما سۇ بىلەن يۇماي، توپۇپ قالغان بولسا، باشقا يەردە شۇ توپا، ئۇ يەردە دەسسەپتۇ مانا. ئۇ يەردە نېمە قىپتۇ؟ مۇشۇنداق بىلەن ئۇ نېمە قىلىدۇ؟ پاكىز بولىدۇ. شۇڭا بىزنىڭكى رايونلىرىمىزدا ئاشۇنداق ئۆتۈك پىيمە دېگەندەك ئاشۇنداق بىر نەرسە كەلگەن بولسا، مانا ئاشۇ بىلەن ناماز ئوقۇشنىڭكى سەۋەبىچۇ شۇ ئەمدى. ئەمما ئۇ مەسچىتنى پاسكىنا قىلىۋاتىدۇ، ئۇ دېگەندەك نېمە ئەمەس. ئەمدى بۇ پاسكىنا نەرسىنىڭ ئۆزى بەدەنگە يا كىيىمگە يۇقۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بەدەن، بۇ كىيىمنىڭكى ئۆزى يۇمشاق بولغاندىن كېيىن، ئۇ، ئاۋۇ پاسكىنا نەرسىنىڭكى ئۆزىنى ئاشۇ ئۇششاق ھېلىقى نېمىلىرى ئىچىگە شوراپ كېتىدۇ. ئۇنى مۇنداق ھېلىقى توپ بىلەن سۈركەش بىلەن پاكىز بولمايدۇ. ئۇنى قانداق قىلىش كېرەك؟ سۇنى ئىشلىتىپ، ئاندىن كېيىن ئۇنى پاكىزچۇ قىلىش كېرەك ئەمدى. وعن أم سلمة رضي الله تعالى عنها قالت لها امرأة: إني امرأة أطيل ذيلي وأمشي في المكان القذر. قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: يطهره ما بعده. رواه مالك وأحمد والترمذي وأبو داود والدارمي. وقال: المرأة أم ولد لإبراهيم بن عبد الرحمن بن عوف. ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى. دېدى، بۇ ئۇممۇ سەلىمىگە بىر ئايال شۇنداق دەپتۇ. جەزمەن مەن بىر ئايالدۇرمەنكى، ئۇزۇن قىلىمەن مېنىڭ ئېتىكىمنى. مەن ئەمدى كوينەك كىيسەم، مېنىڭ كوينىكىمنىڭكى ئېتىكى ئۇزۇن بولىدۇ، دېدى. مانا، ئەتالە يۇتىلۇ، تالە يەتۇلۇ ئۇزۇن بولدى، ئەتالە ئۇزۇن قىلىدۇ دېگەن گەپ. زەيل دېگەن ئېتەك. مۇشۇ كوينەكنىڭ ئېتىكىنى زەيل دەيدۇ، زۇيۇل. ۋە ماڭىمەن، پاسكىنا جايدا نېمە قىلىمەن؟ ماڭىمەن. پاسكىنا جايدا مۇشۇنداق نېمە قىلىپ قالىمەن؟ مېڭىپچۇ قالىمەن. ھەم پاسكىنا جايدا مېڭىپ قالغاندىن كېيىن ئېتەك ئاشۇ ئوشۇقتىن ئۇزۇن سۆرىلىپ تۇرغاندىن كېيىن ئۇ يەر پاسكىنا بولىدۇ دېمەكچى. دېگەندىن كېيىن مانا ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھا دېدىكى، مانا بۇ توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن. مانا پاكىزلەيدۇ شۇ پاسكىنا بولۇپ كەتكەن ئېتىكىڭىزنى ئانداق بىر توپىكى، سىز شۇ ھېلىقى پاسكىنا بولۇپ كەتكەن يەردىن كېيىنكى توپا، مانا ئا پاسكىنا بولۇپ كەتكەن ئا ئېتىكىڭىزنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ پاكىزچۇ قىلىدۇ. سىز ئەگەر پاسكىنا يەرگە دەسسەپ، ئەگەر سۆرىلىپ، ئەگەر يۇقۇپ قالسا، ئۇنىڭدىن كېيىنكى يەر ھەممىسى پاسكىنا بولمايدۇ. ئۇنىڭدىن كېيىن يەر نېمە قىلىدۇ؟ پاكىز بولىدۇ. شۇ پاكىز بولغان يەرنىڭكى ئۆزى، ئا پاسكىنا بولغان ئا كىيىمىڭىزنىڭكى، ئېتەكنىڭكى ئۆزى پاكىزچۇ قىلىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مالىك، ئەھمەد، تىرمىزى، ئەبۇ داۋۇد ۋە دارىمىلار رىۋايەت قىلدى. ۋە دېدى ئەبۇ داۋۇد ۋە دارىمى، ھېلىقى سورىغان ئايال، مانا ئىبراھىم ئىبنى ئابدۇراھمان ئىبن ئەۋف دېگەن ئادەمنىڭكى بالىسىنىڭكى ئاپىسى ئىدى. يەنى ئىبراھىمنىڭ ئايالى ئىدى، دەيدۇ ئەمدى. وعن المقدام بن معدي كرب رضي الله تعالى عنه قال: نهى رسول الله صلى الله عليه وسلم عن لبس جلود السباع والركوب عليها. رواه أبو داود والنسائي. مىقدام ئىبنى مەدى كەرەب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ مىقدام. توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يىرتقۇچ، گۆشخور يىرتقۇچ ھايۋانلارنىڭكى تېرىسىنى كىيىشتىن ۋە ئۇنىڭكى ئۈستىگە مانا ئولتۇرۇشتىن نېمە قىلدى؟ توستى، يەنى مىنىشتىن. ئۇنىڭكى ئۈستىگە مىنىپ، مەسىلەن، كۆپۈك قىلىپ ياكى ئېگەر قىلىپ دېگەنلىدەك، مانا مۇشۇنداق نەرسىنى قىلىش ئارقىلىق ئۇنى ئىشلىتىشنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا توسقانتى دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە نەسەئىي نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. وعن أبي مليح بن أسامة عن أبيه عن النبي صلى الله عليه وسلم نهى عن جلود السباع. رواه أحمد وأبو داود والنسائي وزاد الترمذي والدارمي أن تفرش. وعن أبي المليح أنه كره ثمن جلود السباع. رواه الترمذي في كتاب اللباس بلفظ كره جلود السباع وسنده جيد. ئەبى مەلىھتىن رىۋايەت قىلدى بۇ ئادەم، ئۇسامىدىن، ئۇسامە بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، بۇ ئاتىسى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يىرتقۇچ ھايۋانلارنىڭ تېرىسىنى ئىشلىتىشتىن نېمە قىلدى؟ توستى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد ۋە ئەبۇ داۋۇدلار نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. زىيادە قىلدى ئىمام تۇرمۇزى ۋە دارىمى أن تفرش. مانا، توستى پەيغەمبەر ئەلەيھىسسالام يىرتقۇچ ھايۋانلارنىڭ تېرىسىدىن شۇنىڭدىن كېيىن پىراش قىلىنغاي. يەنى كۆپۈك قىلىپ ئولتۇرۇلغاي. بۇنىڭدىن توستى، ئۇنىڭداق ئولتۇرماڭلار دېدى، دەيدۇ ئەمدى. ئۇ ئەبى مەلىكتىن رىۋايەت قىلىندى، شۇنداق جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەرىھ كۆردى، يىرتقۇچ ھايۋانلارنىڭكى تېرىلىرىنىڭكى پۇلىنىچۇ سەت كۆردى. يەنى ئۇنى ئېلىپ سېتىپ، تىجارەت قىلىپ پۇل تېپىشنىڭكى ئۆزى ئوبدان ئەمەس، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى كىتاب لىباس دېگەن كىتابتا كره جلود السباع، مانا كره جلود السباع دەپ نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. لېكىن بۇ ھەدىسنىڭ سەنەدى ئۇ يەردىكى نېمە؟ جەييىد دەيدۇ. دېمەك، ئەمدى مانا بۇ ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يىرتقۇچ ھايۋانلارنىڭكى تېرىسىنى ئىشلىتىشنى ياخشى كۆرمىدى. بۇ پاكىز، يۇقىرىقى كل إهاب دبغ فقد طهر دېگەن ئاشۇ مەزمۇندىكى ھەدىس بار، ئەنە ئاشۇ ئابدۇللا ئىبن ئابباسنىڭكى سەھىھ بولغان ھەدىسى بار. شۇ ھەدىستە ھەر قانداق ئىھاب بولغان بىر تېرىنى ئۇنى ئاشلانسا، ئۇ پاكىز بولىدۇ دېگەن گەپ. پاكىز بولىدۇ دېگەندىن كېيىن ئۇ ناماز ئوقۇش ۋە ھاكازا بىر نەرسە قىلسىڭىز بولىدۇ. شۇ قاتاردا مانا يىرتقۇچ ھايۋان، باشقا مانا يۈش يېيىلىدىغان ھايۋان، ھەممىسىنىڭكى ئۈزۈلۈپ قالغان ھايۋاننىڭ تېرىلىرى دېگەن گەپ. شۇ تېرىنىڭكى ئىچىدىن پەقەت ئىككى مەخلۇقنىڭكى، يەنى ئىككى نەرسىنىڭكى تېرىسى مۇستەسنا. ئۇ قاۋۇ ئىنساننىڭ تېرىسى. ئىنساننىڭ تېرىسى ھېچقانداق ۋاقىتتا پاكىز بولمايدۇ. نېمىشقا؟ بۇ ئىنساننىڭكى ھۆرمىتى. بۇ ئىنساننىڭكى بۇ يەردە ئىشلىتىش، ئەزالىرىنى سېتىش، تىجارەت قىلىش دېگەنىدەك بۇ نەرسىنىڭكى ئۆزىدىكى ھارام بولۇشى، ئاللا تائالا ۋەلەقەد كەررەمنا بەنى ئادەمە دېگەن ئايەتكە ئاساسەن، ئىنساننى نېمە قىلغان؟ ئۇلۇغ قىلىپ، مۇشۇ كائىناتتىكى مەخلۇقاتلارنىڭكى ئەڭ يۇقىرىسى قىلىپ، يەنى قىپچۇ ياراتقان، ھەم پەرىشتەدىن نېمە يۇقىرى، يەنى ئۇلۇغ دەيمىز. ئۇلۇغ بولغاندىن كېيىن ئۇلۇغ نەرسىنىڭ ئۆزىنى ھۆرمىتىنى ساقلاش كېرەك. ئۇنداق بولغاندىن كېيىن ئىنسان ئۆزىنىڭكى بۇ بەرگەن ئاللا ئامانىتىنى، بەدىنىنى شۇنداق ئۇلۇغ ياراتقاندىن كېيىن بۇ بەدەننى ئاپىرىپ ئادەتتىكى نورمال تۆۋەن بىر نەرسىگە چۈشۈرۈپ، ئۇنى سېتىپ تىجارەت پايدا ئالسىچۇ بولمايدۇ. شۇ جەھەتتە بۇ نېمە ئۇ ھارام. ئانداق بولغاندىكىن بۇ ھارام نەرسىنىڭكى ئۆزىنى قانداقكى بىر ئادەم ھاراق ساتىمەن، قانداقكى بىر ئادەم ئېشەكنىڭ گۆشىنى ساتىمەن، توڭگۇزنىڭ گۆشىنى ساتىمەن، مانا دېسە، شۇنىڭغا ئوخشاش ھارام بولىدۇ. ئۇنى دېسە بەك ئېغىر ئالىمىز. بۇ قەتئىي نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى ئىنسانلار ھازىر مۇشۇ تەرەپتىن بولغان خاتا بىر چۈشەنچە بىلەن يا كىچىككىنە بىر سىناققا چىدىيالماي ياكى ئۇقماي دېگەندەك ئۆزلەرنىڭ بۆرىكىنى ساتىمەن، ئانى ساتىمەن دەيدىغان ئاشۇنداق بىر ھالەت، مەن مۇسۇلمان، مۇئمىن دەپ داۋا قىلىۋاتقان ئىنسانلارنىڭ ئاغزىدىن چىقىپ، بۇ ئۆزى بىلەن قالماي پۈتۈن خەلق ئوتتۇرىسىدا بۇنى تەشۋىق قىلىۋاتىدۇ. ئېلان قىلىۋاتىدۇ. بىز ئەمدى بىر ئادەم قوپۇپ، ئاشۇ بىزنىڭ ئالدىمىزدا ياكى جىق جامائەتلەر بار يەرنىڭكى ئىچىدە، مەن ھاراق ساتىمەن، مەن توڭگۇز ساتىمەن دېسە قانداق ئۆچ كۆرىدۇ؟ شۇنىڭدەك ھارام. شۇنىڭدەك ئۇ نېمە ئۇ ھارام، ئۇ نەرسە قەتئىي دېيىشكە بولمايدۇ. كىچىككىنە بىر تۇرمۇشىڭىزنى سىز ھەل قىلالماي، ئىشلەڭ، ئۇ ئاللاغا دۇئا قىلىڭ، شۇ سەۋەبنى قىلىڭ. ئۇ بەك بولالمىسىڭىز، شۇنداق قىلىپ تۇرۇپمۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلدى ئاللا؟ سىزنىڭ ئېھتىياجىڭىز بولسا، ئېھتىياجى بولمىغان ئادەملەرگە بايلارنىڭ قېشىغا دەڭ. سەۋەبىنى قىلىڭ. ئەمما ھارام نەرسىدىن ئىبارەت بولغان كىچىككىنە بىر نەرسە قوپلا، خەقنىڭكى نېمىسىنى قوزغاش ئۈچۈن، مەن ھارام نەرسە بولغان، يەنى سېتىشتىن ئىبارەت بولغان بۆرىكىمنى ساتىمەن، ئايالنى ساتىمەن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ دىنىي تەرەپتە قەتئىي دۇرۇس ئەمەس. بۇنى كۆرۈپ تۇرغان، ئاڭلاپ تۇرغان، ئۇقۇپ تۇرغان ئادەمنىڭكى ئۆزىمۇ ئۇنى سۈكۈت قىلىشنىڭكى ئۆزى ھەم دۇرۇس ئەمەس. دەرھال شۇ ئىشنى چىقىرىپ بولغۇچە، دەپ بولغۇچە ئۇنى رەددىيە بېرىپ، ئۇنى توختىتىش كېرەك. بۇ مۇنكەر. يەنە بىرسى ئاندىن كېيىن توڭگۇزنىڭ گۆشى نېمە، تېرىسى قەتئىي ھالال بولمايدۇ. ئۇنى سېتىپ، ئۇنى ئىشلىتىش قەتئىي دۇرۇس، بىر پۇچۇق، مەن تۈكىدىن تارتىپ. بۇ ئەينى نىجىس. بۇ ئىككى مەخلۇقنىڭكى تېرىسىنى ۋە ئەزالىرىنى قەتئىي ئىشلىتىپ، قىلىش بولمايدۇ. بۇ ئىسلام دىنىمىزدا كەسكىن ھارام قىلىنغان نەرسە. ئەگەر ئىنسانلار ئۆزىنىڭكى جىسمىنى، ئەزاسىنى ئۆزىنىڭ بولغاندىن كېيىن دەپ سېتىپ قىلسا، دۇرۇس بولىدۇ دەپ قانۇندا بەكىتىپ قويسا قانداق بولىدۇ؟ ئىنسان ياشىيالامدۇ مۇشۇ يەردە ھازىر؟ ياشىيالمايدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى ما ھەدىس. شۇڭا بەزى ئالىملار مۇشۇ ھەدىسنى كۆرۈپ، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام توسۇپتۇ دەپ، مەسىلەن، نەھى ئۆزى ھارام ئىككى خىل بولىدۇ. بىرسى ھارام تەھرىمىي، يەنە بىر تەنزىھىي دېگەن. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىكى يىرتقۇچ ھايۋانلارنىكى، بولۇپمۇ ئېيىق، يولۋاس دېگەنلىدەك مۇشۇ ناھايىتى چوڭ ھايۋانلارنىڭكى تېرىسىنى توسۇشنىكى ئۆزى. چۈنكى بۇ تېرىنى ئىشلەتكەن ئادەملەرنىڭكى كۆپىنچىسى قانداق ئادەملەر ئىشلىتىدۇ؟ زالىم، پادىشاھ، ئاشۇنداق دىكتاتورغا ئىگە بولغان ئاشۇنداق كىشىلەرچۇ ئىشلىتىدۇ. شۇنى ئاندىن كېيىن مەن پادىشاھ دەپ، ئاشۇنداق ئېيىقنىڭ تېرىسى، يولۋاسنىڭ تېرىسىنى ئەكىپ شۇنداق ئولتۇرۇپ، ئۆيلىرىگە سېلىپ، ئاشۇنداق نېمە قىلىدۇ؟ ئىشلىتىدۇ. ئىشلەتكەندىن كېيىن بۇ ئاساسەن نېمىنى بىلدۈرىدۇ بۇ؟ سالىھ، مۇتتەقى بولغان ئادەمنىڭكى شەكىل ۋە سىمىنى بىلدۈرمەيدۇ. بۇ ئاشۇ ھايۋاننى ئەكىپ ئاشۇنداق قىلغاننىڭ ئۆزى، بۇ توغرىچۇ ئەمەس. شۇنىڭدەك ھازىرقى، مەسىلەن، بەزى ھايۋانلارنىڭكى مۇشۇ تېرىلىرىنى كىيىۋاتقان ئىشچۇ بار، مەسىلەن، سىنجاپ دەيمىز، مەسىلەن، قاۋا، قاماما. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىمۇ توغرىچۇ ئەمەس. چۈنكى ئۇ قانداق ئادەملەر كىيىدۇ ئۇنى؟ مېنىڭ پۇلۇم بار، مەن باي دەپ خەققە كۆز-كۆز قىلىپ، ئۆزىنىڭكى نەقەدەر ئۇ پۇللۇق ئىكەنلىكىنى بىلدۈرۈپ، ئاشۇنىڭ سەۋەبىدىن ئىسراپ قىلىش يۈزىسىدىن ئۇنىچۇ كىيىدۇ. 5000، 10000، 20000غە ئېلىپ، ھەي، بەش كوي، 10 كويغا ئالىدىغان نەرسىنى ئۆزىنى بېشىغا كىيىپ، يا كىيىم كىيسە، 20 كوي، يا 100 كوي، 200 كوي، 500 كوي كىيگەن نەرسىنى ئاپىرىپ، ئۇنى 100000 كوي، 200000 كويغا ئېلىپ كىيىشنىڭ نېمىسى ئىسراپ بولماي نېمە؟ نېمە؟ شۇنىڭ ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ يەردە نېمە قىلغان؟ ئۇنى ئاشۇنداق بىر نەرسىنى كىيىشنىڭكى ئۆزىنىچۇ توسقان. ئەسلى تەقۋا، مۇتتەقى، ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمانغا بۇ ئىشچۇ لايىق ئەمەس. ھەممە نەرسە تەبىئىي، نورمال بولۇشى كېرەك. چېكىدىن ئېشىپ كېتىشچۇ بولمايدۇ. شۇڭا بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ ئۆرپ-ئادەت مەسىلىسىنىڭ ئۆزىدە كىيىم-كېچەك، يېمەك-ئىچمەك، ئۆي تۇتۇش مەسىلىسىنىڭكى ئۆزىدە چېكىدىن ئېشىپ كەتكەن گەپ. بۇ ئىسراپ. شۇ يەردە بالايىئاپەتنىڭكى كېلىشىنىڭ سەۋەبىچۇ شۇ. بىرسى شۇ. وعن عبد الله بن أكيم رضي الله تعالى عنه قال: أتانا كتاب رسول الله صلى الله عليه وسلم ألا تنفعوا من الميتة بإهاب ولا عصب. رواه الترمذي وأبو داود والنسائي وابن ماجة. ئابدۇللا ئىبن ئۇكەيم رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. كەلدى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىر مەكتۇبى. بىزگىچۇ كەلدى دەيدۇ ئەمدى. نېمە دەپ دېسە، يەنى شۇ مەكتۇبنىڭ ئىچى شۇنداق باركى، مەنپەئەت ئالماڭلار، پايدىلانماڭلار سىلەر ئۆزى ئۆلۈپ قالغان، مانا، ھېلىقى تېرىنى، ئۇ تېرىكى نېمىدىن ئىدى؟ ئۆزى ئۆلۈپ قالغان ھايۋاندىن، قويدىن، كالىدىن ئۆزى ئۆلۈپ قالغان بولسا، بۇنىڭكى ھېلىقى تېرىسىنىڭ ئۆزىنى نېمە قىلماڭلار، ئۇنى مەنپەئەتچۇ ئالماڭلار. ۋەيلا پەينى. ئەسەب دەيدۇ، پەي. مانا بۇنىمۇ نېمە قىلماڭلار، ئۇنىڭدىن پايدىچۇ ئالماڭلار، مەنپەئەت ئالماڭلار، ئۆزى ئۆلۈپ قالغان ھايۋاننىڭكى تېرىسى، پەي، مۇشۇنداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىدىن مەنپەئەت ئالماڭلار دەپ بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مەكتۇبىچۇ كەلگەنتى، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى، ئەبۇ داۋۇد، نەسەئىي ۋە ئىبنى ماجە نېمە قىلدى؟ بۇنىڭدا رىۋايەتچۇ قىلدى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزى مانا مۇشۇ. بۇ ئادەم ئابدۇللا ئىبن ھۇكەيم دېگەن ئادەمنىڭكى ئۆزى كېيىن مۇسۇلمان بولغان ئادەممىش، يىراق يەردە پەيغەمبەر خەت ئەۋەتىپتىكەن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى قانداق، يەنى مۇھەددىس ئالىملار رىۋايەت قىلسىمۇ، لېكىن بۇ شۇنداقمۇ ئەمەسمۇ؟ بۇ ئادەم دەيدۇ ئەمدى. يەنە بىرسىگە بۇ مۇشۇنداق بولسىمۇ، لېكىن سەھىھ ھەدىس بار. ئۇ ما يەردە ئىھابىن دېگەن گەپنىڭ ئۆزى ئاشلانمىغان تېرىنىڭكى ئۆزى ئىھاب دەيدۇ. ئاشلانمىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۇ تېرىدىن مەنپەئەت دۇرۇس ئەمەس. ئاشلىماي تۇرۇپ، ئاشۇ قىپقىزىل قان، پاسكىنا ھالەتتە ئىشلىتىپ ناماز ئوقۇيمەن ياكى دېسە، ئۇ بولمايدۇ، پاسكىنا بولىدۇ. يەنى بۇ يەرگە قارىتىلغان گەپ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى سەھىھ ھەدىسى بولغاندىن كېيىن، ھەر قانداق بىر ئاشلانمىغان تېرىنىڭ ئۆزىنى ئاشلىغاندىن كېيىن پاكىز بولىدۇ دېگەن كېيىن بۇ نېمە ئاساس؟ بۇنى ئاساسچۇ قىلىمىز ئەمدى. وعن عائشة رضي الله تعالى عنها أن رسول الله صلى الله عليه وسلم أمر أن يستمتع بجلود الميتة إذا دبغت. رواه مالك وأبو داود. ما ھەدىس. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىنىشى شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇدى، شۇكى پايدىلانغاي ئۆزى ئۆلۈپ قالغان ھايۋانلارنىڭكى تېرىلىرى بىلەن قاچانكى ئاشلانسا. ئاشلانغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزى ئۆلۈپ قالغان ھايۋاننىڭكى تېرىلىرىدىن مەنپەئەت ئالسىچۇ بولىدۇ دېگەنتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن يۇقىرىقى ھەدىس نېمە ئۇ؟ يەنى يۇقىرىقى پايدىلانماڭلار دېگەن ھەدىسنىڭكى نېمىسى دېگەندەك، يەنى مۇھەددىس ئالىملار باشقا يەردە نېمە قىلىدۇ دېگەندەك نېمىچۇ ئەمەس. وعن ميمونة رضي الله تعالى عنها قالت: مر على النبي صلى الله عليه وسلم رجال من قريش يجرون شاة لهم مثل الحمار. فقال لهم رسول الله صلى الله عليه وسلم: لو أخذتم إهابها. قالوا: إنها ميتة. فقال رسول الله صلى الله عليه وسلم: يطهرها الماء والقرز. رواه أحمد وأبو داود. مەيمۇنە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى. دېدى مەيمۇنە، ئۆتۈپ قالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قېشىدىن بىر مۇنچە كىشىلەر، قۇرەيش قەبىلىسى بولغان بىر مۇنچە كىشىلەر ئۆتۈپ قالدىكى ھالىتىكى، سۆرەيدىلەر ئۇلار ئۆزى ئۈچۈن بولغان بىر قوينى ئېشەكنىڭكى سۆرىگەندەك ئاشۇ سۆرەپچۇ ئېلىپ ماڭغانلىقى، ئېلىپ ماڭغان ئەر كىشىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدىن ئۆتۈپ قالدى دەيدۇ. ئېشەكتەك سۆرەپ ئېلىپ مېڭىپتۇ-دە ئەمدى. ئۆلۈپ قالغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا دېدى. ئەمدى قارىغان چاغدا ئۆزى ئۆلۈپ قالغان قويكەن. قوي بولغاندىكىن ئۇنى تارتىپ ئېلىپ ماڭغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا ئۆلدى-دە، قاراپ باقسا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقىدۇ ئەمدى. ھە، ئۆزى ئۆلۈپ قاپتۇ بۇ قاي. شۇ تاشلىۋالىدىغانغا بېرىپ، شۇ ئېلىپ مېڭىپتۇ دەپ بىلگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لو أخذتم إهابها. ئۇنىڭكى تېرىسىنى ئالغان بولساڭلار. تېرىسىنى ئېلىۋېلىپلا ئاندىن كېيىن قالغان نەرسىنى تاشلىۋاتساڭ بولاتتى، دېگەندىن كېيىن، بۇلار دېدىكى، بۇ ئۆزى ئۆلۈپ قالغان قوي بۇ. ئۇنداق ئۇنى ئۆزى ئۆلۈپ قالغان قوينىڭ ئۆزى پاسكىنا بولىدۇ ئەمەسمۇ؟ دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مانا پاكىزلەيدۇ، شۇ ئۆزى ئۆلۈپ قالغان قوينىڭكى، ھايۋاننىڭكى تېرىسىنى سۇ. سۇ چېچىپ ئەنە ياكى شو ياكى كۈلگە قاقلاش ئارقىلىق مۇشۇنداق قىلغان ئىش. ۋە ئۇنىڭدىن باشقا قەرز دەيدىغان بىر نەرسە باركەن، ئاشۇ تېرىنى ئاشۇ نەرسىگە ئارىلاشتۇرۇش ئارقىلىق ئۇنى نېمە قىلىدىغان، ئۇنى مەسىلەن تۇزدەك، ئۇنى ئاشلايدىغان، يەنى ئاشلىق بولدى، ئاش يېدى دەپ. مانا بۇ نەرسە پاكىزلەيدۇ ئەمەسمۇ؟ ئۇ يەنە پاسكىنىلىقتىن پاكىزلىق مانا شۇ نەرسىنى نېمە قىلىدۇ؟ ئايلاندۇرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۇنىچۇ ئېلىڭلار دېدى دەيدۇ. مانا بۇ ھەدىسىمۇ بار مانا. وعن سلمة بن مخبك رضي الله تعالى عنه قال: إن رسول الله صلى الله عليه وسلم جاء في غزوة تبوك على أهل بيت، فإذا قربة معلقة، فسأل الماء، فقالوا: يا رسول الله، إنها ميتة، فقال: دباغها طهورها. رواه أحمد وأبو داود. سەلمەت ئىبنى مىھبەك ياكى مەھبىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ سەلەمە. جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلگەن ئىدى. تەبۇك ئۇرۇشىدا بىر ئەھلى بەيتنىڭ قېشىغا كەلگەن. ئەشەدىكى بىر يەرلىك، يەنى ئەشەدە بار بىر كىشىلەرنىڭ قېشىغا كېپتۇ ئۆيىگە. شۇنداق كەلسە، بىر سۇغا باركى ئېسىلغان. ئەمدى ھويلىسىدا مۇنداق سۇغىنى ئېسىپ قويدى يا، ئەمدى يوغان قالىققا. شۇ باركەن. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ سۇنى سورىدى. ئاشۇ سۇنى بېرىڭلار، مەن سۇ ئىچسەم بولامدۇ؟ دەپ سورىدى. سورىغاندىن كېيىن دېدىلەر بۇ ئەھلى بەيت، يا رەسۇلۇللا، جەزمەن بۇ ئۆزى ئۆلۈپ قالغان ھايۋاننىڭكى تېرىسىنىڭكى سۇغىسى بۇ، دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، دىباغۇھا تۇھۇرۇھا. مانا ئاش تېرىنى ئاشلاشنىڭكى ئۆزى. سىلەرنى ئۆلۈپ قالغان بولسىمۇ، ئۇنىڭدىن كېيىن ئاشلىدىڭلار. كۈن قاقلاپ يا سۇ چېچىپ ياكى باشقا نەرسىنى ئىشلىتىش ئارقىلىق بۇ ئاشلانغان بولدى. ئاشلانغاندىن كېيىن ئۇ پاسكىنا نەرسە كەتتۈرۈۋەتتى. ئانداق بولغاندىن كېيىن سۈيى پاكىز. ئەكىڭلار، مەن ئىچىمەن دەپ نېمە قىلدى؟ ئىچتى دەيدۇ ئەمدى. الفصل الثالث. عن امرأة من بني عبد الأشهل رضي الله تعالى عنها قالت: قلت يا رسول الله، إن لنا طريقا إلى المسجد منتنة، فكيف نفعل إذا مطرنا؟ فقال: أليس بعدها طريق هي أطيب منها؟ قلت: بلى. قال: فهذه بهذه. رواه أبو داود. ۋە ئۈچىنچى پەسىل. بەنى ئەبدۇل ئەشھەل قەبىلىسىدىن بولغان بىر ئايالدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇ ئايال، دېدىم مەن، يا رەسۇلاللا، جەزمەن بىز ئۈچۈن مەسچىتكە بىر يول باركى پاسكىنا. مەسچىتكە بار دېسەڭ، مەسچىتنىڭ يولىدا بىر پاسكىنا يول بار. مانا قىغ، گەندە، ھەممە نەرسە شۇ يەردە بار. قانداق قىلىمىز، قاچانكى يامغۇر يېغىلسا؟ ھەم قۇرۇق ۋاقىتتىغۇ سۈركىلىپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يۇقمايدۇ. ئەمما يامغۇر ياغقان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ يەر يۆل بولۇپ، يۆل بولغاندىن كېيىن ئۇ يۆللۈك پاسكىنا بولۇپ، پاسكىنا بولۇپ كىيىمىمىزگە يۇقىدۇ. ئۇ چاغدا بىز قانداق قىلىمىز؟ دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، أليس بعدها طريق هي أطيب منها؟ ئايا يوقمۇ؟ ئاشۇ پاسكىنا يولدىن كېيىن مانا بىر يول يوقمىكى، بۇ يول پاكىزەرەكتۇر ئاشۇ پاسكىنا يولدىن. ئانىدىن سەل پەسكىراك بىر يول يوقمۇ ئۇنىڭدىن كېيىن؟ دېگەندىن كېيىن دېدى ئايال، ۋاي بار، يولنىڭ ھەممىسى پاسكىنا بولۇپ كەتمەيدۇ. ئۇ يەر، بۇ يەر پاسكىنا بولىدۇ. پاسكىنا بولغان پاكىز يەرچۇ مۇشۇنداق كېلىدۇ، دېدى دەيدۇ. ئەمما يەردە ئەمدى بەداھا دېگەن زېمىرنىڭكى ئۆزىنى مانا تەرىق يانىدۇ. تەرىق دېگەن گەپنىڭكى ئۆزى ھەم مۇئەننەس ھەم مۇزەككەرگە ئىشلىتىلىدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، فەھازى بىھازى. مانا ما پاكىز بولغىنى، پاسكىنا بولغان نەرسىنىڭ باراۋىرىدە ئۇ نېمە قىلىدۇ؟ پاكىز قىلىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ئاشۇنداق پاسكىنا بىر نەرسە يۇقۇپ ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، توپا، يەنى ماددىي، يەنى پاسكىنا نەرسىنىڭكى ئۆزى، مەينەت نەرسىنىڭكى ئۆزى، جىسمانىي نەرسە بولغان بولسا، ئۇ ئاشۇنداق كىيىم-كېچەككە يۇقۇپ ئاشۇنداق قىلغان بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە باشقا توپىمۇ نېمە قىلالايدۇ، ھەم سۇدەك پاكىزچۇ قىلالايدۇ، دەيدۇ ئەمدى. وعن عبد الله بن مسعود رضي الله تعالى عنه قال: كنا نصلي مع رسول الله صلى الله عليه وسلم ولا نتوضأ من الموطئ. رواه الترمذي. ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئابدۇللا، بىر تۇق بىز ناماز ئوقۇيتتۇق. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللىچۇ ناماز ئوقۇيتتۇق. يەنى مەسچىتتە ئىمام بولۇپ قىلىپ بەردى. ۋەلىكىن تەرەت ئالمايتتۇق بىز مەۋتىدىن، دەسسەيدىغان يەردىن. مانا تەرەت ئالمايتتۇق بىز مەۋتىدىن. يەنى ئاشۇ پاسكىنا جاي بولغانلىق جەھىتىدىن بىز ئۇ يەرنى نېمە قىلمايتتۇق؟ يۇمايتتۇق. يۇمايلا كېپلا بىز تەرەتچۇ نېمە قىلدۇق؟ نامازچۇ ئوقۇيتتۇق دەيدۇ. ئەمدى بۇ يەردە ۋەلا نەتەۋەززەئۇ مىنەل مەۋتى. مەۋتى ۋەتە يەتەئۇ دەيدۇ بۇ. يەنى مەۋتى دېگەن ئىسىم زامان ئىسىم ماكان. يەنى دەسسەيدىغان جاينىڭكى ئۆزىدىن مىن دېگەن ئىللەت. دەسسەيدىغان يەرنىڭكى ئۆزى، دەسسەيدىغان يەرنىڭكى جەھىتىدىن نەتەۋەززەئۇ دېگەن گەپنىڭ ئۆزى تەرەت ئالىمىز دېگەن گەپ ھەم يۇيىمىز دېگەن مەنىدە كېلىدۇ. ۋە يۇمايتتۇق بىز. مانا ئاشۇ دەسسەيدىغان پاسكىنا يەرنىڭكى جەھىتىدىن بىز ئاشۇ كىيىم-كېچەك ياكى ئاياقلىرىمىزنى ياكى ئۆتۈكلىرىمىزنى يۇمايتتۇق. ئۇ يۇمايلا نېمە قىلدۇق؟ نامازچۇ ئوقۇيتتۇق دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا يولدا ئاشۇنداق پاسكىنا نەرسە ئۇ يەرگە يۇقۇپ قالغان بولسا، ئۇنىڭدىن باشقا يەنە پاكىز يەر جىق بولغاندىكىن، شۇنىڭ بىلەن ئۇ توپا پاسكىنا نەرسىنى نېمە قىلىۋاتىدۇ؟ پاكىزچۇ قىلىۋاتىدۇ دەيدۇ. يەنى پاسكىنا نەرسە مۇشۇنداق نېمە قىلىمىز؟ پاكىزچۇ قىلىمىز دەيدۇ. وعن ابن عمر رضي الله تعالى عنهما قال: كانت الكلاب تقبل وتدبر في المسجد في زمان رسول الله صلى الله عليه وسلم فلم يكونوا يرشون شيئا من ذلك. رواه البخاري. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئىبن ئۆمەر، بىرتى ئىتلار ئالدىنى قىلىپ، ئالدىنى قىلتى ۋە كەينىنى قىلتى مەسچىتتە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا ئاشۇ ئىتلار مەسچىتكە ھەم ئالدىلاپمۇ كىرتتى، ھەم كەينىلەپمۇ كىرىپ، مانا مۇشۇنداق قىلتى مەسچىتكە. پەس بولمىغان ئىدى بۇ ساھابىلەر. چاچتىلار، سۇ چاچتىلار، ئۇلار ھېچقانداق بىر شەيئىنى، ئاشۇنىڭدىن بولغان ھېچقانداق بىر شەيئىنى چېچىپ، سۇ چېچىپ، مۇنداق قىلىپ، ئۇنداقچۇ پاكىزلاپ، ئۇنداق ئىشنىچۇ قىلمايتتى، دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان. يەنى بۇ ئىتنىڭكى، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مەسچىتىدە باشتا، ئۇ مەسچىتنىڭكى ئىشىكى يوقتى. ئىشىكى يوق بولغاندىن كېيىن، ئا تەرەپتە بىر ئىشىك، ما تەرەپتە ئىشىكلەر بولغاندىن كېيىن، ئىتلار شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئا تەرەپتىن ما تەرەپكە كىرىدىغان بىر ئىشلار بوپتىكەن. بارتى. بۇ بولغان ئىشنىكى، ئىتنىڭكى ئالدىلاپ، كەينىلەپ، مۇنداق، يا ئارقا ئىشىك، يا كەينى ئىشىك دېسە، شۇنىڭدا كىرىدىغان ئىش بولغان بولسا، بۇ ئىتنىڭكى ئۇ مەسچىتنىڭكى ئۆزىگە كىرىشنىڭكى ئۆزى داۋاملىق ئەمەستى. ئاندا-مۇندا بولۇپ قالاتتى. ئاندا-مۇندا بولۇپ قالغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەردە، يەنى سۇنىڭكى ئۆزىنى رەش قىلىپ، يەنى سۇنى چېچىپ ئۇ يەرگە پاكىزلاپ، ئۇنداق ئىشنى قىلىشتىكى نېمىسى يوق ئۇ يەردە، ھاجىتى يوق. داۋاملىق ئاشۇنداق بولسىغۇ، ئۇشاق قىلسا، ئۇچۇ مەلۇم مۇددەت بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مەلۇم مۇددەت ئىشتە ئۇ يەردە كېپلا مۇنداق ئۆتۈپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغ تۇرمىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەردە نېمە يوق. ئۇ چاغدا پاسكىنا، يەنى تەرەت قىلىدىغان ئىتنىڭكى ھېلىقى سىيىپ قويىدىغان ئىشچۇ يوق. شۇنداقچۇ قىلمايتتى دەيدۇ ئەمدى. وعن البراء بن عازب رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا بأس ببول ما يؤكل لحمه. باراء ئىبن ئازىب رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ باراء، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، ھېچقانداق چاتاق ئانداق بىر نەرسىنىڭكى سۈيدۈكى بىلەنكى يېيىلىدۇ ئۇ نەرسىنىڭكى گۆشىنى. گۆشىنى يېيىلىدىغان ھايۋاننىڭكى سۈيدۈكى بىلەن ھېچقانداق بىر نەرسە چاتاق يوق. گۆشى يېيىلىدىغان ھايۋاننىڭكى سۈيدۈكى كىيىم-كېچەك ئۇ يەر بۇ يەرگە تېگىپ كەتسىمۇ، ئاشۇ پېتىم ناماز ئوقۇۋەرسە چاتاق يوقكى، ناماز مەقبۇلچۇ بولۇۋېرىدۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى ئايەتىمىز دېگەندەك، گۆشى يېيىلىدىغان ھايۋاننىڭكى سۈيدۈكى پاكىز دەپ قارايدىغان مانا مەزھەپلەرچۇ بار. بۇ شاپىي مەزھەپ ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە نېمە. بىز يۇقىرىدىكى ھەدىسكە ئاساسەن، ھەر قانداق سۈيدۈك، مەيلى گۆش يېيىلىدىغان، يېيىلمەيدىغان ھايۋان بولسۇن، ئىنساننىڭ سۈيدۈكى بولسۇن، ھەممىسى پاسكىنا دەيمىز. ئۇنى ئۈچۈن يۇمىساقچۇ بولمايدۇ دەيمىز. ئۇ چۈنكى ئۇ ھەدىس نېمە؟ ئومۇم. وفي رواية جابر قال: ما أكل لحمه فلا بأس ببوله. رواه أحمد والدارقطني. جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ رىۋايىتىدە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئانداق بىر نەرسىكى يېيىلدى ئۇ نەرسىنىڭ گۆشىنى. ئانداق بىر ھايۋانكى يېيىلدى ئۇ ھايۋاننىڭ گۆشىنى يېيىلگەن مانا ھايۋان پەس يوق چاتاق، مانا شۇ گۆشى يېيىلگەن ھايۋاننىڭكى سۈيدۈكى بىلەن ھېچقانداق چاتاق يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە گۆشى يېيىلگەن، مەسىلەن، قوي، كالا، مانا ئۆچكە دېگەندەك ئاشۇنداق ھايۋاننىڭكى سۈيدۈكى كىيىم-كېچەك، ئاشۇنداق بىر يەرگە سىيىۋاتسا، يۇقۇپ قالسا، چېچىلاپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى يۇمايلا ناماز ئوقۇساقچۇ بولۇۋېرىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ بىر ھەدىس. بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، دارىقۇتنى رىۋايەت قىلغان. بۇنىڭدا مانا ئىمام ئەھمەد، ئىمام شافىئى قاتارلىق ئالىملار گۆشى يېيىلىدىغان ھايۋاننىڭكى سۈيدۈكى پاكىز دەيدۇ ئەمدى. پاكىز دەپ قارايدۇ، يەنى يۇمىسىمۇ بولىدۇ دەپ. بىزچۇ؟ بىز يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، ئاشۇ بابۇل ئىغتىسال ئۆتۈپ كەتكەن ئاساسەن نېمىگە، ھە؟ ئاندىن بولغاندا شۇ ھەدىس ئومۇم بولغاندىكىن بىز ھەر قانداق سۈيدۈك، سۈيدۈككە تەۋە گۆش يېسۇن، يېمىسۇن، ئىنساننىڭ سۈيدۈكى بولسۇن ۋە قىز بالا ئاياللارنىڭ بولسۇن، ئۇنىچۇ يۇمىساق پاكىزچۇ بولمايدۇ دەيمىز. بۇ ھەممە تەرەپتىن نېمە؟ بىزنىڭكى بىر قەدەر مەقۇل. چۈنكى سۈيدۈك دېگەن گەپ ئىنساننىڭ بەدىنىدىن چىقىپ قالغان پاسكىنا مىكروب دېگەن گەپ بولىدۇ. ئاشقۇن، يەنى ئاش بەدەن سۇ ئىچسەك، سۇدىن پۈتۈن ئوبدان نەرسە بەدىنىمىز ئېلىۋېلىپ، ئۇنىڭدىن ھېچنەرسە بولمايدىغان زەھەرلىك ھەر خىل مىكروب نەرسىنىڭ ئۆزى چىقىپ كەتتى دېگەن گەپ بولىدۇ. ئىنساننىڭ ھەممىسى ئوخشايدۇ. ئانداق بولغاندىكىن بۇنداق بىر سۈيدۈكنىڭ ئۆزى كىيىم-كېچەك بىر يەرگە يا بەدەنگە تېگىپ كەتسە، بۇ قەتئىي يۇمىساقچۇ دۇرۇس بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن تەھارەت قىلغان ۋاقتىدىكى ئۆزىدە ئامال بار سۈيدۈككە بەكچۇ دىققەت قىلىش كېرەك. ھازىرقى كاپىر، مانا بۇ خىتايلارنىڭكى قىلىقىدىچۇ دورىماسلىق كېرەك. ئاپىرىپلا، يەنى مەن نېمە قىلدىم دەپ، ئۇنىڭ ھېچقانداق كارى يوق، تۈگىدى دەپ كىچىك تەھارەتنى قىپلا ماڭىدىغان ئىش يوق. ئۇنىچۇ رەسمىي توختاپ، ئاندىن كېيىن ئۇ يەرنىچۇ تېمىزلەپ، پاكىزلەپ، سۈيدۈك چىقىۋەتتىم، چىقمىدىم دەپ ئۇنىڭ ئامالىنىچۇ قىلىپ، ئاندىن كېيىن يوللىرىدا، ئەزانىڭ. ئاندىن كېيىن شۇ پاكىز بولۇشىمىز كېرەك. شۇڭا بىزنىڭكى ۋەتىنىمىزدە ئەنە ئىنسانلار كىچىك تەھارەت قىلسا، چوڭ تەھارەت، كىچىك تەھارەت قانداق قىلاتتى؟ ئەنە بىر مەزگىل داڭگالنى تۇتۇپ ئاشۇنداق قىلاتتى. چۈنكى قوپقاندىن كېيىن سۈيدۈك، ئاۋۇ سۈيدۈك يولىدىن يەنە قېلىپ قالغان بولسا، چىقىپ كەتمىسۇن. چىقىپ كېتىپ، ئۇ چاغنىڭ ئۆزى كىيىم-كېچەككە، بەدەنگە تېگىپ قالسا، پاسكىنا بولىدۇ دەپ، مانا شۇنداق ئاتا-بوۋىلىرىمىز ئاشۇنداق دىققەت قىلاتتى. مانا ئىسلام دىنىمىز بىزنىڭ رايونلىرىمىزدا رەسمىي ئورۇن ئالغان. ما چەت ئەلدىچۇ، چەت ئەلدە بەلكىم باشقا يەردىن باردۇ. لېكىن بۇلار تەرەت قىلغاندىن كېيىن ئاپىرىپ، ھەم سۇ، ھەممە يەر سوۋۇپ كەتكەندىن كېيىن ياكى قەغەز بىلەن قىپلا شۇنىڭ بىلەن پاكىزلەيدۇ، تۈگەيدۇ ئەمدى. ئۇمۇ بولىدۇ ئەمدى. ۋە ئاخىر، ئەمدى بۇنىڭدا ئەمدى ما ھەدىسى باركەن دەپلا بىز مۇنداق قىلساق بولمايدۇ. شۇڭا ھەدىسنى ئومۇم تەرەپتىن چۈشىنىپ قىلىشىمىز كېرەك. ما ھەدىس، مانا ئىمام ئەھمەد، دارىقۇتنى رىۋايەت قىپتۇ. بىزدە تۇتۇلغان ھەدىسنىڭكى ئىزى ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان، مۇتتەپىق بولغان ياكى ئىككىسىنىڭ بىرسى رىۋايەت قىلغان ھەدىس ئەمدى ئۇ. ئۇ كۈچلۈك بولىدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.